أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم زیوقار علماء کرام، بزرگوں اور دوستوں، پہلی گزارش کہ آؤ تشریف لاؤ، شیخ مزمل سب اسٹیج پہ آ جاؤ، لتا لوتا سیدھیاں کر لو، مولانا معن اللہ عتیق صاحب، مولانا اسمیل اسد صاحب، یہ دو اسٹیج پہ تشریف لاؤ، باقی تھی سارے باپ توجہ میرے والے ہو گنجائش ہوئی نہیں تو سارے بلا لینا سی. بہت سارے علماء کرام کے خطابات ہو چکے تھے، تھی دسو جڑے مہمان علماء سن انہوں کی تقاریر ہو چکی ہے، ہوں میزبان مولوی کی تقریر شروع ہو لگی، تھوڑا ان کی خیال ہے بس کریے یا کوئی بیان کریے؟ ہاتھ ہاتھ چکو کھما شرا جڑے تنگ بیٹھے بیٹھے تو پورا مجمعہ ہی تنگ ہے. توجہ فرماؤ، سیکورٹی اہلکار جڑے نے انہاں چوں دو جاؤ تے مسجد وچوں چکر لاؤ، جڑے لیٹے انہوں ڈنڈے نال چوک لیاؤ. تہاڈی توجہ میرے آ رہا ہے، ان شاء اللہ اختصار نال چند گزارشات اس کرنے ہاں، لیکن ٹیک نہیں لانی تغیے نال، بڑا ہوش نہ گنا، چند انتہائی اہم گزارشات جا کے بیٹھنا ہے. عقیدہ ختم نبوت ایک ایسا عقیدہ ہے جڑا اسلام دی روح ہے، اسی واسطے مسلمان اس عقیدے تھے بہت سارے قربان ہو چکے. سیدنا فراؤس دہلمی رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا حبیب رضی اللہ تعالیٰ عنہ تو لے کے آج تک اور آج تو لے کے قیامت تک شہادت کا سلسلہ جاری رہنا ہے، لیکن عقیدہ ختم نبوت کے خلاف مسلمان کوئی بات سنن یا برداشت کرنے لئی تیار نہیں. کچھ عرصہ پہلے حکومت نے کوشش کی تھی سنا، تو پھر جو کچھ حکومت نے ویکھیا، میں امید ہے 100 سال دوبارہ وزیر اعظم کوئی بھی پاکستانی انج نہیں کرے گا، مت آ گئی. یہ مت دیتی ہے اللہ کی رحمت نال علماء نے. تسی ہوں جا کے بیٹھو، ہوشیار ہو کے بیٹھو، میں ایک گھنٹہ تہنوں تیار کراں گا سنن واسطے، اگلا گھنٹہ تقریر کراں گا، اس تو اگلے گھنٹے پھر دعا کرا. ہوں تہاڈی کی مرضی ہے، ٹھیک ہے نا بادشاہ؟ ہاں غور کرو. ہاں ٹھیک، جڑا آدھے ہو نا من پتا جہی لگ گئی تھوڑی جتوں بولتے ہو. سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک مقام، ایک شان، ایک عظمت دا پہلو تمہارے سامنے رکھنا. نبی علیہ السلام نے فرمایا، من اطاع محمدا فقد اطاع اللہ.
جس بندے نے رسول پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت کر لئی او ایویں سمجھے کہ اس نے اللہ دی اطاعت کی تھی۔ میرے علم دے مطابق اس تو بڑی شان رسول پاک دی ہے کوئی، من یطع الرسول فقد اطاع اللہ، جس نے رسول قرآن دی آیت، جس نے رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی اطاعت کر لئی او ایویں سمجھے اس نے کدی اطاعت کیتی ہے اللہ، یہی آیت کہہ رہی ہے اور یہی حدیث کہہ رہی ہے۔ اور جس نافرمانی کیتی ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فقد عصى اللہ، او ایویں سمجھے اس نافرمانی کس دی کیتی ہے اللہ۔ محمد فرق بین الناس، محمد مصطفیٰ دی ذات ہی لوگوں دے درمیان فرق کرنے والی، پاکستانی بہت سارے فرقے، ان سارے فرقے چوں ویکھنا ہوئے کہ محبوب دا قریبی فرقہ، پیارا فرقہ، محبوب فرقہ، حق والا گروہ کیڑا ہے، تے اس گروہ نو ویکھو کہ محمد مصطفیٰ نال تعلق کہے دا زیادہ مضبوط ہے۔ توجہ ہے ماشاءاللہ، میں پوری ذمہ داری نال انتہائی اہم گلا کرنی ہے جو تسان سونا نہیں تھے، بڑی توجہ رکھنی اور انہاں گلاں نو تسا ہمیشہ لئی یاد رکھنا۔ جتنے گروہ ہیں، جتنے فرق ہیں، جتنی پارٹیاں، جتنی جماعتاں، تو سانو ویکھنا ہوئے کہ انہاں وچ حق والا کیڑا ہے، سچا کیڑا ہے۔ آندے سارے ہی سچے ہیں نا، کلو ہز مال ادہم فارو، انہاں چوں سچے دی پہچان تے پڑتال تے تحقیق کیویں ہو سکدی ہے؟ فرما محمد فرق بین الناس، سارے فرقیاں جو ویکھو او کیڑا فرقہ ہے، او کیڑی جماعت ہے، کیڑا گروہ ہے جدا تعلق محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات نال سب تو زیادہ ہے، یہ تو سب ویکھنا ہے۔ یہ تعلق ہوئے کہ ہوئے گا کس طرح کہ جڑا پیغمبر دا حسن بہتا بیان کرتا ہے، جمال بہتا بیان کرتا ہے، کمال بہتا بیان کرتا ہے، آپ کی زلفا دا بہتا ذکر کرتا ہے، آپ کی جبہ پاک دا بہت زیادہ ذکر کرتا ہے، یہ ویکھنا ہے یا ویکھنی کیڑی چیز ہے؟ فرما من اتا محمد، تو سہ گل ویکھنی ہے کہ سارے گروہاں چو سب تو بڑھ کے محمد مصطفیٰ دی اطاعت کون کرتا ہے؟ حسن و جمال اپنے بھی بیان کیتا ہے تے بیگانیاں بھی بیان کیتا ہے، کمالات اپنے بھی بیان کرتے رہن بیگانے بھی کرتے رہن، صادق امین دشمن بھی آتے رہن تے اپنے بھی آتے رہن، زور نصر اپنے بھی آتے رہن تے بیگانے بھی کہتے رہن، سیدہ حلیمہ دی لوری تے عظمت اپنے بھی پڑھتے رہن تے بیگانے بھی پڑھتے رہن، حسن و جمال دے تذکرے اپنے بھی کرتے رہن بیگانے بھی کرتے رہن، تو سب ویکھنا ہے کہ سارے گروہاں چو اطاعت اتباع والا تعلق سب تو زیادہ کس دا، جس دا نکلے سمجھو اے مصطفیٰ والا، غور کیجیے، یہ تو سب معیار ہے، یہ ہوں معیار میں تمہارے سامنے رکھی آوا گا، تو سب ویکھی آن توجہ میرا، پانی شانی جنہیں پینا پی لو،
ਬਾਹਰੋਂ ਜਿਹਨੇ ਹੋ ਆਉਣਾ ਹੋ ਆਓ, ਮੈਂ 3 ਘੰਟੇ ਇੱਥੇ ਹੀ ਹਾਂ। ਹਾਂ ਤੁਸੀਂ ਤਵੱਜੋ, ਇੰਤਹਾਈ ਅਹਿਮ ਚੰਦ ਗੁਜ਼ਾਰਸ਼ਾਤ ਕਰਨਾ। ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਨਾਲ ਇਤਾਅਤ ਔਰ ਇਤਬਾਹ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਤਾਲੁਕ ਹੈ ਉਹ ਕਿਸ ਦਾ? ਅੱਜ ਦੀ ਨਸ਼ਿਸਤ, ਅੱਜ ਦੀ ਇਸ ਮਹਿਫਲ, ਅੱਜ ਦੇ ਇਸ ਕਾਨਫਰੰਸ, ਅੱਜ ਦੇ ਇਸ ਇਜਤਮਾ, ਅੱਜ ਦੀ ਇਸ ਦਾਵਤ, ਅੱਜ ਦੇ ਇਸ ਪੈਗਾਮ ਵਿੱਚ ਤੁਸੀਂ ਇਹ ਗੱਲ ਲਿਖ ਕੇ ਨੋਟ ਕਰਕੇ ਲੈ ਜਾਣੀਏ ਕਿ ਤੁਸੀਂ ਵੇਖਣਾ ਹੈ ਕਿ ਪਾਕਿਸਤਾਨ ਵਿੱਚ ਡੇਰੇ ਸਰਗੁੱਧ ਜਿਸ ਜਿਸ ਇਲਾਕੇ 'ਚੋਂ ਆਏ ਹੋ, ਤੁਸੀਂ ਵੇਖਣਾ ਹੈ ਕਿ ਸਾਡੇ ਪਿੰਡ, ਬਸਤੀ, ਸ਼ਹਿਰ ਉਹ ਕਿਹੜੀ ਜਮਾਤ, ਕਿਹੜਾ ਗਿਰੋਹ ਹੈ ਜਿਹਦਾ ਇਤਾਅਤ ਔਰ ਇਤਬਾਹ ਵਾਲਾ ਤਾਲੁਕ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲੀ ਵਸੱਲਮ ਦੀ ਜ਼ਾਤ ਨਾਲ, ਜਿਸ ਦਾ ਨਿਕਲ ਆਵੇ ਸਮਝੋ ਇਹ ਮੁਸਤਫਾ ਵਾਲਾ, ਸਮਝੋ ਇਹ ਮੁਸਤਫਾ ਵਾਲਾ। ਹੁਣ ਆਈਏ ਸੁਣੀ, ਇਹ ਜਿਹੜਾ ਇਤਬਾਹ ਦਾ ਤਾਲੁਕ ਹੈ ਨਾ, ਇਹ ਕੋਈ ਮਾਮੂਲੀ ਤਾਲੁਕ ਨਹੀਂ। ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੇਰੇ ਸਾਹਬਾ ਇਧਰਾ ਬਜ਼ੁਰਗਾਂ ਮੇਰੇ ਹੱਲ ਵੇਖਾਓ, ਮੇਰੀ ਅੱਖ 'ਚ ਅੱਖ ਪਾਓ ਬਾਬਾ ਜੀ, ਇਹਦੇ ਮੇਰੇ ਹੱਲ ਵੇਖ, ਏਡਾ ਸੋਹਣਾ ਮੌਲਵੀ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠਾ, ਤੁਸੀਂ ਥੱਲੋਂ ਵੇਖਦੇ ਹੋ, ਇਹ ਮੇਰੇ ਹੱਲ ਬਸ ਵੇਖੋ। ਹਾਂ ਇਹਦੇ ਹੱਲ ਵੇਖੋ, ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ, ਜੇ ਮੇਰੇ ਤਾਂ ਨਹੀਂ ਦਿਲ ਪਿਆ ਅੱਖਾਂ, ਮੈਂ ਭਾਉਂਦਾ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਹੋਰ ਵੇਖਾ ਦੇਣਾ। ਬੜੇ ਬੜੇ ਹੋਰ ਬੈਠੇ ਨੇ, ਵੇਖੋ ਐਡੀ ਵੱਡੀ ਹੋਰ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ, ਮੌਲਾ ਇਸਮਾਈਲ ਸਾਹਿਬ ਬੈਠੇ ਨੇ ਤੇ ਅਮੀਰ ਮਾਵੀਆ ਸਾਹਿਬ ਬੈਠੇ, ਦੱਸੋ ਕੋਈ ਸ਼ੱਕ ਰਹਿ ਗਿਆ? ਤਵੱਜੋ ਹੈ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ, ਮੇਰੇ ਹੱਲ ਵੇਖੋ ਤੋ ਕੀ ਵੇਖਦੇ ਹੋ, ਗੌਰ ਫਰਮਾਓ ਤਵੱਜੋ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਉਲਮਾ ਨੂੰ ਉਠਾ ਕੇ ਇੱਧਰ ਬਿਠਾਇਆ ਆਪਣੇ ਕੋਲ ਕਿ ਤੁਸੀਂ ਨਾਲੇ ਵੇਖਦੇ ਰਹੋ, ਤੁਹਾਨੂੰ ਸਵਾਬ ਮਿਲਦਾ ਰਹੇ, ਅਤੇ ਮੈਂ ਨਾਲੇ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਸਮਝਾਉਣੀ ਹੈ ਅਤੇ ਉਹ ਗੱਲ ਮੈਂ ਛੇਤੀ ਨਹੀਂ ਸਮਝਾ ਰਿਹਾ, ਏਡਾ ਮੈਂ ਮੁਫਤ ਵਾਲਾ ਮੌਲਵੀ ਨਹੀਂ, ਮੈਂ 2:30 ਵਜੇ ਸਮਝਾ ਸਕਾਂ। ਜੇ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਆ ਰਹੀ ਤਾਂ ਛੇਤੀ ਸਮਝ ਲੈ ਸਕੋ, ਕੁਰਸੀਆਂ ਦੀ ਟੇਕਾ ਛੋੜ ਦਿਓ, ਜਿਹਨਾਂ ਪੈਰ ਅੱਗਾ ਤਾਂ ਗੀਤ ਭਾਬੀ ਉਹ ਬੰਦੇ ਬਣ ਜਾਓ, ਸਿੱਧੇ ਹੋ ਜਾਓ। ਹਾਂ ਉਹ ਕੁਰਸੀ ਚੁੱਕ ਦਿਓ, ਜਿਹੜਾ ਪੈਰ ਅੱਗਾਂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਕਰਦੇ ਹੋ ਨਾ, ਇਹ ਲੱਤਾਂ ਨੂੰ ਸੰਭਾਲੋ, ਇਸ ਲੱਤਾਂ ਨੂੰ ਤਾਂ ਚਲੋ ਗੌਰ ਕਰੋ, ਹੁਸ਼ਿਆਰ ਹੋ ਕੇ ਬੈਠੋ, ਕੋਈ ਅਦਬ ਵੀ ਸਿੱਖੋ, ਕੋਈ ਇਤਰਾਮ ਇਕਰਾਮ ਵੀ ਹੁੰਦਾ, ਕੋਈ ਜਲਸੇ ਦੇ ਆਦਾਬ ਵੀ ਹੁੰਦਾ, ਹੁਸ਼ਿਆਰ ਹੋ ਕੇ ਬੈਠੋ। ਇਵੇਂ ਸਮਝਿਓ ਸਾਰੇ ਦਮ ਕਰਾਉਣਾ ਹੈ, ਬੈਠੋ ਮੈਂ ਹੁਣ ਫੂਕ ਮਾਰਨਾ, ਤੂੰ ਸਾਰਾ ਟੁਰ ਜਾਵਾਂ। ਹਾਂ ਸੁਣੋ ਗੌਰ ਨਾਲ ਤਵੱਜੋ, ਮੇਰੇ ਤੁਹਾਡੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੇਰੇ ਸਾਹਿਬਾ ਇਹ ਜਿਹੜਾ ਇਸਲਾਮ ਹੈ ਇਹ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ ਹੈ ਅਜਨਬੀਅਤ, ਇਹ ਸ਼ੁਰੂ ਵੀ ਅਜਨਬੀਅਤ ਤੋਂ ਹੋਇਆ ਅਤੇ ਅਨ ਕਰੀਬ ਇਹ ਫਿਰ ਇਵੇਂ ਹੋ ਜਾ ਸੀ ਜਿਵੇਂ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ। ਇੱਕ ਵਕਤ ਆਏਗਾ ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੀ ਹਦੀਸ ਸੁਣਿਆ ਤਵੱਜੋ ਕਰਿਆ, ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਵਕਤ ਆਏਗਾ ਮੇਰੀ ਸੁਨਤ ਤੇ ਅਮਲ ਇਤਨਾ ਮੁਸ਼ਕਿਲ ਹੋਏਗਾ ਜਿਵੇਂ ਅੱਗ ਦਾ ਅੰਗਾਰਾ ਹੱਥ ਤੇ ਰੱਖਣਾ ਮੁਸ਼ਕਿਲ ਹੁੰਦਾ ਹੈ, ਇਤਨਾ ਹੀ ਸੁਨਤ ਤੇ ਅਮਲ ਮੁਸ਼ਕਿਲ ਹੋ ਜਾਏ। ਅੱਗ ਦੇ ਅੰਗਾਰੇ ਤੇ ਹੱਥ ਤੇ ਰੱਖ ਲਓ ਜਿਵੇਂ ਉਹ ਮੁਸ਼ਕਿਲ ਹੈ ਨਾ। ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਦੀਨ ਤੇ ਮੇਰੀ ਸੁਨਤ ਤੇ ਮੇਰੀ ਹਦੀਸ ਤੇ ਅਮਲ ਇੰਨਾ ਹੀ ਮੁਸ਼ਕਿਲ ਹੋ ਜਾਏ, ਤੇ ਜਿਹੜਾ ਉਸ ਵੇਲੇ ਜਦੋਂ ਹਦੀਸ ਤੇ ਸੁਨਣਾ ਤੇ ਅਮਲ ਇੰਨਾ ਮੁਸ਼ਕਿਲ ਹੋ ਜਾਏ ਜਿਵੇਂ ਅੱਗ ਦਾ ਅੰਗਾਰਾ ਹੱਥ ਤੇ ਰੱਖਣਾ ਮੁਸ਼ਕਿਲ ਹੁੰਦਾ, ਪਚਾਣਾ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਨਾ ਔਖਾ ਹੁੰਦਾ, ਜਦੋਂ ਉਸ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਉਸ ਵੇਲੇ ਮੇਰੀ ਹਦੀਸ ਤੇ ਸੁਨਣਾ ਤੇ ਅਮਲ ਕਰੇ ਉਹਨੂੰ 50 ਸਹਾਬਾ ਕਿਰਾਮ ਦੇ ਦੀਨ ਤੇ ਸੁਨਣਾ ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਦਾ ਅੱਲਾ ਸਵਾਬ ਅਤਾ ਕਰੇ। ਤਵੱਜੋ ਹੈ ਹੋਇਆ ਹਦੀਸੋ, ਤਵੱਜੋ ਹੈ, ਗੱਲਾਂ ਯਾਦ ਰੱਖਿਆ ਹੈ, ਪੱਲੇ ਬਣਿਆ ਔਰ ਇਸ ਨੂੰ ਆਪਣਾ ਇਜ਼ਹਾਰ ਸਮਝਿਆ ਹੈ,
ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਕੋਈ ਫਰੀਕਾ ਨਾ ਸਮਝਿਆ, ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਕੋਈ ਗਿਰੋਹ ਨਾ ਸਮਝੋ, ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਕੋਈ ਆਮ ਫਰੀਕਾ ਨਾ ਸਮਝੋ। ਅਹਦੀਸ ਸੁਣੋ ਔਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੱਲੇ ਬਾਂਧੋ, ਔਰ ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਾਤ ਸਲਾਮ ਦੇ ਫਰਾਮੀਨ ਸੁਣ ਕੇ ਆਪਣੇ ਦਿਲ ਨੂੰ ਠੰਡਾ ਕਰੋ ਕਿ ਤੁਸੀਂ ਹੈ ਵੋ ਕੌਣ। ਫਰਮਾਇਆ ਅੱਗ ਦਾ ਅੰਗਾਰਾ ਜਿਵੇਂ ਹੱਥ ਤੇ ਰੱਖਣਾ ਮੁਸ਼ਕਿਲ ਹੁੰਦਾ ਹੈ, ਇੰਜ ਸੁਣਨਾ ਤੇ ਅਮਲ ਮੁਸ਼ਕਿਲ ਹੋ ਜਾਏਗਾ। ਜਿਹੜਾ ਉਸ ਵੇਲੇ ਸੁਣਨਾ ਤੇ ਅਮਲ ਕਰਦਾ ਰਵੇ, ਅੱਗ ਦੇ ਅੰਗਾਰਿਆਂ ਤੇ ਚੜਿਆ ਰਵੇ ਤੇ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਦਾ ਰਵੇ ਤੇ ਔਖਾ ਸੌਖਾ ਮਸਲੂਮ ਹੋ ਕੇ ਮਸਲਾ ਮਾਰ ਖਾ ਕੇ ਤਕਲੀਫਾਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਕੇ ਤਾਨੇ ਸਹਿ ਕੇ ਮਿਹਣੇ ਸਹਿ ਕੇ ਔਖੇ ਹੋ ਕੇ ਸੁਨਨਤ ਤੇ ਅਮਲ ਕਰਦਾ ਰਵੇ, ਉਹਨੂੰ 50 ਤੁਹਾਡੇ ਅਮਾਲ ਅਜਰੋ ਸਵਾਬ 50 ਬੰਦਿਆਂ ਜਿਤਨਾ ਜਰੋ ਸਵਾਬ ਮਿਲੇਗਾ। ਸਾਹਬਾ ਨੇ ਕਿਹਾ ਯਾ ਰਸੂਲ 50 ਬਾਅਦ ਵਿੱਚ? ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ, 50 ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਸਾਹਬਾ ਜਿਤਨਾ ਸਵਾਬ, ਇਹਨਾਂ ਸਵਾਬ ਲੱਭਣਾ। ਫਰਮਾਏ ਇਸਲਾਮ ਅਜਨਬੀ, ਇਤਨਾ ਅਜਨਬੀ, ਕਿਤਨਾ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਮਾਨ। ਫਰਮਾਇਆ ਸ਼ੁਰੂ ਇਹ ਅਜਨਬੀ ਹੋਇਆ। ਆਪ ਕੋਲ ਇੱਕ ਬੰਦਾ ਪੁੱਛਦਾ, ਐਵੇਂ ਜਾ ਰਿਹਾ ਸਰ ਨਬੀ ਅਲੈਸ, ਐਵੇਂ ਤਾਨਾ ਮਾਰਨ ਲਈ ਨਾ ਮਜ਼ਾਕ ਕਰਨ ਲਈ, ਜਿਵੇਂ ਸਾਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਹੈ ਵੋ ਕਿਤਨੇ ਸਾਰੇ? ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ ਮਾਸ਼ਾ। ਅੱਛਾ ਤੁਸੀਂ ਹੁਣ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਪਾਸੋਂ ਆਏ ਹੋ, ਹੈ ਵੋ ਤਾਂ ਥੋੜ੍ਹੇ ਥੋੜ੍ਹੇ ਹੀ ਨਾ, ਕਿਤੋਂ ਇੱਕ ਆਏ ਹੋ, ਕਿਤੇ ਦੋ ਆਏ ਹੋ, ਕਿਤੇ ਪੰਜ ਹੋ, ਕਿਤੇ ਦਾ ਹੋ, ਅਤੇ ਤੁਹਾਨੂੰ ਲੋਕ ਆਉਂਦੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਕੁੱਲ ਹੈ ਵੋ ਕਿਤਨੇ ਸਾਰੇ? ਇਤਨੇ ਹੋ ਜਿਤਨਾ ਆਟੇ ਵਿੱਚ ਨਮਕ ਹੁੰਦਾ। ਤੁਹਾਨੂੰ ਪੁੱਤਰੋ ਪਤਾ, ਪਰ ਨਮਕ ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਆਟਾ ਕਿਸੇ ਕੰਮ ਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਹਾਂ, ਬਹੁਤਾ ਵੀ ਹੋ ਜਾਵੇ ਤੇ ਆਟਾ ਕੌੜਾ ਵੀ ਹੋ ਜਾਵੇ, ਤੁਸੀਂ ਬਿਲਕੁਲ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਹੋ। ਜਿਹੜਾ ਤਨ ਹੈ ਨਾ, ਇਹ ਅੱਜ ਦਾ ਨਹੀਂ, ਇਹ ਪੁਰਾਣਾ ਹੈ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਜਾ ਰਹੇ ਨੇ ਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਬਤੌਰ ਤਾਨ ਪੁੱਛਦਾ, ਐ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲਿਹਿ ਵਸੱਲਮ, ਦੱਸੋ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਬੰਦੇ ਕਿਤਨੇ ਰਲੇ ਨੇ? ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਬੰਦੇ ਕਿਤਨੇ ਕੁੱਲ ਰਲ ਗਏ? ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇੱਕ ਆਜ਼ਾਦ ਰਲਿਆ ਹੈ, ਇੱਕ ਗੁਲਾਮ ਰਲਿਆ ਹੈ। ਆਜ਼ਾਦਾ ਜੋ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ, ਗੁਲਾਮਾ ਜੋ ਮੇਰਾ ਬਿਲਾਲ। ਮੇਰੇ ਨਾਲ ਸਿਰਫ ਦੋ ਹੀ ਨੇ, ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ। ਖਲੀਲਮ ਮਾ ਤੁਮਿਨੂਨ, ਖਲੀਲਮ ਮਾ ਤਫਕੁਰੂਨ, ਖਲੀਲਮ ਮਾ ਤਜ਼ਕਰੂਨ, ਖਲੀਲਮ ਮਾ ਤਾਕਿਲੂਨ। ਥੋੜ੍ਹੇ ਅਕਲ ਵਾਲੇ, ਥੋੜ੍ਹੇ ਸਮਝ ਵਾਲੇ, ਥੋੜ੍ਹੇ ਇਮਾਨ ਵਾਲੇ। ਫਰਮਾਇਆ ਬਿਲਕੁਲ ਥੋੜ੍ਹੇ ਹੁੰਦੇ, ਤਵੱਜੋ ਫਰਮਾਈਏ, ਥੋੜ੍ਹੇ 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 ਹੋ ਰਿਹਾ ਕਿ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਇਆ ਕਰੋ। ਇਹ ਜਿਹੜਾ ਥੋੜ੍ਹਾਪਨ ਹੁੰਦਾ, ਖਲਵਾ ਇਤਨਾ ਹੁੰਦਾ, ਇੱਕ ਵਾਪੀ ਹੋਵੇ ਪੂਰੇ ਪਿੰਡ ਨੂੰ ਉਸ ਅੱਗੇ ਲਾਇਆ ਹੁੰਦਾ। ਦਲਾਇਲ ਦਾ ਖਲਬਾ ਹੁੰਦਾ, ਰੋਬ ਆਉਂਦਾ ਦਲਾਇਲ ਨਾਲ, ਕੋਈ ਬੰਦਾ ਨੇੜੇ ਆਉਂਦਾ ਨਹੀਂ। ਮੈਂ ਗੁਫ਼ਤਗੂ ਤਾਂ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਕਿਉਂ ਆਉਂਦਾ? ਇਹਨੂੰ ਨਾ ਪੁੱਛੋ, ਇਹਦੇ ਕੋਲ ਦਲੀਲਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਲਾ ਤਜ਼ਾ ਲੋ ਤਾਂ ਫਤਮ ਮਤੀ ਮਨਸੂਰੀ ਨਾ ਅੱਗੋ ਜਵਾਬ ਆਉਂਦਾ ਸਾਡੇ ਪਿਓ ਦਾਦੇ ਨੇ ਮਸਲੇ ਸੁਣੇ ਨੀ, ਅਜਨਬੀ ਇਹ ਨਵਾਂ ਮਸਲਾ, ਇਹ ਨਵਾਂ ਮਸਲਾ ਹੈ। ਸਾਡੇ ਲਾਤ ਵੀ ਏ, ਉਰਜ਼ਾ ਵੀ ਏ, ਮਨਾਤ ਵੀ ਏ, ਹੋਰ ਵੀ ਏ, ਇਤਨੇ ਮਕਬੂਲ ਨੇ ਸਾਰੇ, ਤੇ ਸਾਡੇ ਫਿਰ ਵੀ ਕੰਮ ਅੜੇ ਰਹਿੰਦੇ ਨੇ। ਤੁਸੀਂ ਅੰਦਰ ਇੱਕ ਹੀ ਏ ਤੇ ਸਾਰੇ ਕਿਵੇਂ ਕਰ ਸਕਦਾ? ਤਬਾਰਕ ਅੱਲਜ਼ੀ ਬਿਯਦਿਹਿ ਅਲ-ਮੁਲਕ, ਤਬਾਰਕ ਅੱਲਜ਼ੀ ਬਿਯਦਿਹਿ ਅਲ-ਮੁਲਕ, ਵਹੁਵਾ ਅਲਾ ਕੁੱਲ ਸ਼ੈਇਨ ਕਦੀਰ।
ਸਾਡਾ ਇੱਕੋ ਹੀ ਹੈ ਤੇ ਸਾਰੇ ਕੰਮ ਕਰਦਾ। ਬੋਲੋ ਸਾਡਾ ਇੱਕੋ ਹੀ ਹੈ ਤੇ ਸਾਰੇ ਕੰਮ ਕਰਦਾ ਹੈ ਤੇ ਸਾਡੇ ਹੋਰ ਨੇ, ਸਾਨੂੰ ਕਿਸੇ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਪੈਂਦੀ। ਪੁੱਤਰ ਵੀ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਕਿਸੇ ਦਰਬਾਰ ਤੇ ਜਾਣ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਪੈਂਦੀ, ਕਿਸੇ ਬਜ਼ੁਰਗ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੱਥਾ ਟੇਕਣ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਪੈਂਦੀ, ਕਿਸੇ ਕਬਰ ਉੱਤੇ ਝੁਕਣ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਪੈਂਦੀ। ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਚਾਹੀਦੀ ਹੋਵੇ ਤੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਚਾਹੀਦੇ ਹੋਵੇ, ਫੋਨ ਦੀ ਵੀ ਲੋੜ ਨਹੀਂ ਪੈਂਦੀ ਤੇ ਰਾਬਤੇ ਦੀ ਵੀ ਲੋੜ ਨਹੀਂ ਪੈਂਦੀ। ਜੋ ਰਾਤ ਸਵਾਰ ਤੇ ਦਵਾਰ ਤੇ ਮੰਗਲ ਨੂੰ ਬਜ਼ੁਰਗ ਲੱਭਦੇ, ਉਹਦੀ ਵੀ ਲੋੜ ਨਹੀਂ ਪੈਂਦੀ। ਵਿਲਾਸ ਅਲਗ ਬਾਦੀ ਅੰਨੀ ਫੈਨੀ ਕਰੀਬ ਉਜੀਬ ਦਾਵਤ ਦਾਇਦਾ ਦਾਲ ਫਲੀਸ ਤਜੀ ਬੋਲੀ ਵਲਿਓ ਮੈਨੂੰ ਵੀ ਲਾਲਹੁ ਯਰਸ਼ੂਦੂਨ। ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਸਲਾਮ ਅੱਜ ਨਬੀਅਤ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ ਹੈ। ਆਪ ਜਿਹੜਾ ਮਸਲਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨਾਲ, ਇਹ ਤੇ ਨਵਾਂ ਮਸਲਾ ਹੈ ਤੇ ਨਵਾਂ ਮਸਲਾ ਹੈ, ਅਸਾਂ ਤੇ ਸੁਣਿਆ ਹੀ ਨਹੀਂ, ਅੱਜ ਪਹਿਲੀ ਵਾਰ ਸੁਣਿਆ ਹੈ। ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੇਰੇ ਸਾਹਿਬਾ ਇੱਕ ਵਕਤ ਆਏਗਾ ਫਿਰ ਇਸਲਾਮ ਫਿਰ ਅਜਨਬੀ ਹੋ ਜਾਏਗਾ ਜਿਵੇਂ ਸ਼ੁਰੂ ਦੇ ਅੰਦਰ ਸੀ। ਉਸ ਵੇਲੇ ਤੁਸੀਂ ਮਸਲੇ ਬਿਆਨ ਕਰੋਗੇ ਤੇ ਲੋਕ ਕਹਿਣਗੇ ਸਾਡੇ ਪਿਓ ਨੇ ਵੀ ਨਹੀਂ ਸੁਣੇ, ਤੁਹਾਡੇ ਦਾਦੇ ਵੀ ਨਹੀਂ ਸੁਣੇ, ਤੇਰਾ ਪਿਓ ਸ਼ੇਖ ਉਲ ਕੁਰਾਨ ਆਈ। ਮੇਰੇ ਪਿਓ ਨਹੀਂ ਸੁਣੇ ਜੀ, ਮੇਰੇ ਦਾਦੇ ਨਹੀਂ ਸੁਣੇ, ਇਹ ਜਿਹੜਾ ਮਸਲਾ ਤੁਸੀਂ ਬਿਆਨ ਕੀਤਾ ਸਾਡੇ ਪਿਓ ਦਾਦੇ ਨਹੀਂ ਸੁਣਿਆ। ਨਵੇਂ ਨਵੇਂ ਮਸਲੇ ਲੈ ਕੇ ਆਉਂਦੇ ਹੋ, ਕਦੇ ਆਉਂਦੇ ਹੋ ਕੁਲ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਦੇ ਆਉਂਦੇ ਹੋ ਸਾਤਵਾਂ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਦੇ ਆਉਂਦੇ ਹੋ ਚਰੀਸਵਾਂ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਦੇ ਆਉਂਦੇ ਹੋ ਕਬਰ ਦੇ ਅਜ਼ਾਨ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਦੇ ਆਉਂਦੇ ਹੋ ਉਰਸ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਦੇ ਆਉਂਦੇ ਹੋ ਮੇਲਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਦੇ ਆਉਂਦੇ ਹੋ ਅਜ਼ਾਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੁਰਬ ਜਾਂ ਸਲਾਦ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਦੇ ਆਉਂਦੇ ਹੋ ਉਹਦੇ ਜਨਾਜ਼ੇ ਵਜਲਾ ਸੁਣਾਉਗਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਦੇ ਆਉਂਦੇ ਹੋ ਜਨਾਬ ਜਨਾਜ਼ੇ ਤੋਂ ਬਾਅਦ ਬਹਿ ਕੇ ਦੁਆ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਦੇ ਆਉਂਦੇ ਮਰ ਜਾਏ ਤੇ ਖਤਮ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਦੇ ਆਉਂਦੇ ਤੀਜਾ ਸਾਤਵਾਂ ਚਰੀਸਵਾਂ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਦੇ ਆਉਂਦੇ ਲੱਖ ਪੜਨਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਗਿਣਤੇ ਜਨਾਬ ਖਜੂਰਾਂ ਦੀਆਂ ਗੁਠਲੀਆਂ ਤੇ। ਨਵੇਂ ਨਵੇਂ ਮਸਲੇ ਬਿਆਨ ਕਰਦੇ ਹੋ ਜੇ ਸਾਡੇ ਪਿਓ ਦਾਦੇ ਨਹੀਂ ਸੁਣੇ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਇਵੇਂ ਇਸਲਾਮ ਹੋ ਜਾਏਗਾ ਜਿਵੇਂ ਪਹਿਲੇ ਅਜਨਬੀ ਸੀ। ਪੈਗੰਬਰ ਬਿਆਨ ਕਰਦੇ ਸਨ ਤੇ ਲੋਕ ਆਉਂਦੇ ਸਨ ਅਜਨਬੀ ਅਜਨਬੀ, ਨਵੇਂ ਨਵੇਂ ਮਸਲੇ ਬਿਆਨ ਕਰਨਾ ਹੈ। ਅੱਜ ਅਸੀਂ ਬਿਆਨ ਕਰਨੇ, ਲੋਕ ਆਉਂਦੇ ਅਜਨਬੀ ਅਜ਼ਾਰ ਕਰਨੇ, ਇਹ ਮਸਲੇ ਅਸਾਂ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਸੁਣਨ, ਇਹ ਮਸਲੇ ਅਸਾਂ ਸੁਣੇ ਹੀ ਕੋਈ, ਅਸਾਂ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਸੁਣਨ, ਸਾਡੇ ਪਿਓ ਨਹੀਂ ਸੁਣੇ, ਸਾਡੇ ਦਾਦੇ ਨਹੀਂ ਸੁਣੇ, ਸਾਡੇ ਪੜਦਾਦੇ ਨਹੀਂ ਸੁਣੇ, ਸਾਡੇ ਪਿੰਡ ਚ ਮਸਲੇ ਅੱਜ ਤੱਕ ਕਿਸੇ ਬਿਆਨ ਨਹੀਂ ਕੀਤੇ। ਅੱਜ ਨਬੀਅਤ ਦਾ ਜਿਹੜਾ ਇਜ਼ਹਾਰ ਹੋਣਾ ਹੈ, ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਸਲਾਮ ਅੱਜ ਨਬੀਅਤ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ ਹੈ ਤੇ ਅੱਜ ਨਬੀਅਤ ਵੱਲ ਫਿਰ ਟੁਰ ਜਾਏਗਾ। ਹਾਂ ਹਾਂ ਬਿਆਨ ਕਰੋ ਕਿ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਮਸ਼ਹੂਰ ਨੇ, ਲੋਕ ਕਹਿਣਗੇ ਨਵਾਂ ਮਸਲਾ ਕਰਦੇ ਹੋ, ਅੱਲਾ ਦੇ ਨੂਰ ਚੋਂ ਪੈਦਾ ਹੋਏ ਨੇ, ਇਹ ਮਸਲਾ ਸਾਡੇ ਪਿਓ ਵੀ ਸੁਣਿਆ ਤੇ ਦਾਦੇ ਵੀ ਸੁਣਿਆ, ਪੈਗੰਬਰ ਹਰ ਜਗ੍ਹਾ ਹਾਜ਼ਰ ਨਾਜ਼ਰ ਨੇ, ਇਹ ਮਸਲਾ ਠੀਕ ਹੈ। ਔਰ ਸੁਮੇਲਾ ਬਿਲਕੁਲ ਜਨਾਬ ਠੀਕ ਹੈ। ਇਹ ਜਨਾਬ ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਆਈ, ਉਹ ਚੜਿਆ ਹੀ ਮਦੀਨੇ ਪਾਕ ਤੋਂ ਕੱਦ ਉੱਤੇ ਚੜਿਆ, ਜੋ ਕੱਦ ਟੁਰੀ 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 ਸਮੁੰਦਰੋਂ ਚੋਂ ਲੰਘੀ, ਇਵੇਂ ਲੰਘਦੀ ਲੰਘਦੀ ਬੰਦਾ ਉੱਤੇ ਚੜਿਆ, ਆਗੇ ਬਹਾਵਲਪੁਰ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਪਿੰਡ ਆਈ, ਉੱਥੇ ਆਗੇ ਦੀਵਾਰ ਖਲੋ ਗਈ। ਇਹ ਬਜ਼ੁਰਗ ਉਹ ਆਏ ਜਿਹੜੇ ਕੱਦਾ ਵਜਾਉਂਦੇ ਆਏ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਇਹ ਪੁਰਾਣੀ ਗੱਲ, ਇਹ ਪਿਓ ਵੀ ਸੁਣੀ ਹੋਈ ਹੈ ਤੇ ਦਾਦੇ ਵੀ ਸੁਣੀ ਹੋਈ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਇਸਲਾਮ ਅਜਨਬੀਅਤ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ ਹੈ, ਫਿਰ ਅਜਨਬੀ ਹੋ ਜਾਏਗਾ। ਜਿਹੜਾ ਮਸਲਾ ਬਿਆਨ ਕਰੋਗੇ ਉਹ ਜਵਾਬ ਆਏਗਾ ਸਾਡੇ ਪਿਓ ਦਾਦੇ, ਸਾਡੇ ਪਿਓ ਦਾਦੇ ਮਸਲਾ ਸੁਣਿਆ ਨਹੀਂ। ਫਰਮਾਇਆ ਜੰਮਿਆ ਰਹਿਣਾ, ਡਟਿਆ ਰਹਿਣਾ, ਅਜਨਬੀਅਤ ਦਾ ਕੋਈ ਮੁਸ਼ਾਹਰਾ ਕਰਦਾ ਰਵੇ, ਤੁਸਾਂ ਡਟਿਆ ਰਹਿਣਾ, ਤੁਸਾਂ ਪੱਕਿਆ ਰਹਿਣਾ, ਤੁਸਾਂ ਜੰਮਿਆ ਰਹਿਣਾ ਕਿਉਂ? ਫਰਮਾਇਆ ਵਲੋ ਅਨਹੁਮ ਫਾਲੋ ਬਾਯੋ ਅਜ਼ੋ ਨਬੀ ਲਕਾਨ ਖੈਰਨ ਲਹੁਮ ਵਾਸ਼ੰਦ ਤਸਬੀਤਾ। ਫਰਮਾਇਆ ਉਹ ਕਰਦਿਆ ਰਹਿਣਾ, ਮਾਯੂ ਅਜ਼ੋ ਨਬੀ ਜਿਹਦਾ ਵਾਸ ਆਉਂਦਾ ਤੁਹਾਨੂੰ, ਜਿਹਦੀ ਵਹੀ ਆਉਂਦੀ ਹੈ ਤੁਹਾਨੂੰ, ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਨਬੀ ਵਾਸ ਕਰਦਾ ਤੁਹਾਨੂੰ, ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੀ ਜਾਣਾ, ਹਦੀਸ ਪੜ੍ਹੀ ਜਾਣਾ, ਤੇ ਫਿਰ ਕੀ ਹੋਏਗਾ? ਫਰਮਾਇਆ ਲਕਾਨ ਖੈਰ ਲਹੋ ਖੈਰ ਇਹਦੇ ਅੰਦਰ, ਇੱਜ਼ਤ ਇਹਦੇ ਅੰਦਰ, ਵਕਾਰ ਇਹਦੇ ਅੰਦਰ। ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੀ ਜਾਣਾ, ਸੁਨਤ ਪੜ੍ਹੀ ਜਾਣਾ, ਕੁਰਾਨ ਬਿਆਨ ਕਰਦੇ ਜਾਣਾ, ਸੁਨਤ ਬਿਆਨ ਕਰਦੇ ਜਾਣਾ, ਮਜ਼ਬੂਤੀ ਨਾਲ ਡਵਾ ਸ਼ਦਾ ਤਸਬੀਹ
ਜੱਟ ਜਾਇਆ ਜੇ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਪੈਰ ਜਮਾ ਦੇਗਾ, ਜੱਟ ਜਾਇਆ ਜੇ ਅੱਲਾ ਪੈਰ ਜਮਾ ਦੇਗਾ। ਅਹਿਲੇ ਹਦੀਸੋ ਜਿਹੜਾ ਫੇਰਾ ਦਿਰਦਾ ਗਿਰਤ ਆਏ ਹੋ ਮਾਸ਼ਾ ਤਸਵੀਰ ਡਟ ਜਾਓ, ਇਕੱਲੇ ਪਿੰਡ ਅੰਦਰ ਡਟ ਜਾਓ, ਚੌਂਕੜੀ ਬਣਾ ਲਓ, ਮਸਜਿਦ ਬਣਾ ਲਓ, ਕਿਰਾਏ ਤੇ ਜਗ੍ਹਾ ਲੈ ਲਓ, ਮਸਜਿਦ ਬਣਾ ਲਓ, ਆਪਣੇ ਜਨਾਬ ਜੰਗਲ ਅੰਦਰ ਮਸਜਿਦ ਬਣਾਉਣਾ ਚ ਬਣਾਉਣਾ ਪੈਦਾ ਹੈ, ਬਸ ਬਣਾ ਲਓ, ਛੱਪੜ ਬਣਾ ਲਓ, ਬਸ ਦੋ ਚਾਰ ਮਰਲੇ ਦੀ ਮਸਜਿਦ ਮਿਲ ਜਾਏ ਬਣਾ ਲਓ, ਮਾਸ਼ਾ ਤਸਵੀਰ ਡਟ ਜਾਓ ਔਰ ਪੱਕੇ ਹੋ ਜਾਓ, ਮਜ਼ਬੂਤ ਹੋ ਜਾਓ, ਹੱਕ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹੈ, ਰਹਿਮਤ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹੈ, ਅਮਰੇ ਇਲਾਹੀ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹੈ, ਵਹੀ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਹੈ, ਸੁਨਤ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਹੈ, ਹਦੀਸ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਹੈ, ਸ਼ਰੀਅਤ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਹੈ, ਜਮਾਤ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹੈ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਵਕਤ ਆਣੇ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹਮਨੇ ਆਪਣੇ ਆਪ ਕੋ ਸੇ ਦੇਖਣਾ ਹੈ, ਤਰਸਤੇ ਤੇ ਹਮ ਬੇਰਾ ਮੇ ਤਕਰੀਰ ਕਰਨੇ ਕੋ, ਤਰਸਤੇ ਤੇ ਹਮ ਇਸ ਇਲਾਕੇ ਔਰ ਬਸਤੀ ਮੇ ਜਮਾਤ ਕੀ ਮਸਜਿਦ ਦੇਖਣੇ ਕੋ, ਆਜ ਜਦਕ ਦੇਖਤੇ ਜਿਸ ਬਸਤੀ ਕੀ ਤਰਫ ਕੋਈ ਰਾਸਤਾ ਹੋਤੇ, ਆਜ ਜਨਾਬ ਹਮੇ ਏਕ ਬਸਤੀ ਮੇ ਏਕ ਦੋ ਦੋ ਚਾਰ ਚਾਰ ਬੰਦੇ ਮਿਲਤੇ, ਯੇ ਗਲਬਾ ਹੈ, ਯੇ ਕਿੱਲਤ ਜੋ ਆਜ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਹੈ, ਯੇ ਕਸਰਤ ਮੇ ਬਦਲੇਗੀ, ਯੇ ਗਲਬਾ ਹੋਗਾ, ਵੋ ਗਲਬਾ ਥਰਾਇਲ ਕਾ ਹੈ। ਆਗੇ ਸੁਣੀਏ, ਪੈਗੰਬਰ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਯੇ ਇਸਲਾਮ ਅਜਨਬੀਅਤ ਸੇ ਸ਼ੁਰੂ ਹੁਆ ਥਾ, ਅਜਨਬੀਅਤ ਕੀ ਤਰਫ ਪਲਟੇਗਾ, ਤੁਸੀਂ ਬਿਆਨ ਕਰੋਗੇ, ਲੋਕ ਕਹਿਣਗੇ ਮਸਲਾ ਅਜ ਤੱਕ ਸੁਣਿਆ ਹੀ ਨਹੀਂ, ਵੇਖਿਆ ਨਹੀਂ, ਪੜ੍ਹਿਆ ਨਹੀਂ। ਆਗੇ ਸੁਣੀਏ, ਫਰਮਾਇਆ ਫਤੂਬਾ ਲਿਲ ਗੁਰਬਾ, ਫਤੂਬਾ ਲਿਲ ਗੁਰਬਾ। ਮਹਬੂਬ ਫਰਮਾਉਂਦੇ, ਮੈਂ ਮੁਬਾਰਕ ਦੇਣਾ ਉਸ ਜਮਾਤ ਨੂੰ ਜਿਹੜਾ ਅਜਨਬੀ ਰਹਿ ਕੇ ਮਸਲੇ ਬਿਆਨ ਕਰਦੀ। ਫਤੂਬਾ ਲਿਲ ਗੁਰਬਾ, ਉਹਨਾਂ ਅਜਨਬੀ ਵਾਸਤੇ, ਉਹਨਾਂ ਗੁਰਬਾ ਵਾਸਤੇ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ, ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ, ਖੁਸ਼ਖਬਰੀ ਹੋਵੇ। ਬਿਆਨ ਕਰਦੇ ਰਹੋ, ਹਮ ਬਿਆਨ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਲੋਕੋ ਨੇ ਸੁਨਤ ਕੋ ਹਦੀਸ ਕੋ ਮਿਟਾਨੇ ਕੇ ਲੀਏ ਮੁਖਤਲਿਫ ਕੈਦੇ ਔਰ ਜ਼ਾਬਤੇ ਬਣਾਏ, ਹਮਨੇ ਨਹੀਂ ਚੱਲਣੇ ਦੀਏ ਅੱਲਾ ਕੀ ਰਹਿਮਤ ਸੇ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨਹੀਂ ਚੱਲਣੇ ਦੀ। ਪਤਾ ਜ਼ਾਬਤੇ ਕਿਹੜੇ? ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਵਾਂ ਦੋ ਚਾਰ ਕੈਦੇ। ਕਾਇਦਾ ਨੰਬਰ ਇੱਕ, ਸੁਣੋ ਤਵੱਜੋ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਤੁਹਾਨੂੰ ਸਾਲ ਯਾਦ ਨਾ ਰਿਹਾ ਵਾ, ਖਤਮੇ ਨੋਬਤ ਕਾਨਫਰੰਸ ਹੋਈ ਆਈ ਤੇ ਫਿਰ ਤਾਂ ਗੱਲ ਤੇ ਕੋਈ ਨਾ ਹੋਈ। ਕਾਇਦਾ ਨੰਬਰ ਇੱਕ, ਤਵੱਜੋ, ਕਾਇਦਾ ਨੰਬਰ ਇੱਕ, ਇਸਲਾਮ ਅੰਦਰ ਦਲੀਲ ਅਵਲ ਕੁਰਾਨ, ਦਲੀਲ ਸਾਨੀ ਹਦੀਸ। ਤਵੱਜੋ, ਕਾਇਦਾ ਨੰਬਰ ਇੱਕ, ਦਲੀਲ ਅਵਲ ਇਸਲਾਮ ਅੰਦਰ ਕੁਰਾਨ, ਦਲੀਲ ਸਾਨੀ ਹਦੀਸ। ਸੁਣ ਲਓ ਬੇਰਾ ਕੇ ਮੌਲਵੀਓ, ਜਬ ਤੱਕ ਹਮ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਹਮ ਹਦੀਸ ਰਸੂਲ ਕੋ ਸਾਨੀ ਨਹੀਂ ਕਹਿਣੇ ਦੇਂਗੇ। ਤੁਮ ਕਿਆ ਜਾਨੋ ਮੁਸਤਫਾ ਕੇ ਮਕਾਮ ਕੋ, ਸ਼ਾਨ ਕੋ, ਇੱਜ਼ਤ ਕੋ, ਮਕਾਮ ਕੋ, ਤੁਮਨੇ ਹਦੀਸ ਰਸੂਲ ਕੋ ਸਾਨੀ ਕਹਾ ਹੈ? ਪਹਿਲੀ ਦਲੀਲ ਕੁਰਾਨ ਹੈ, ਫਿਰ ਦੂਸਰੀ ਦਲੀਲ, ਦੂਸਰੀ ਨਹੀਂ, ਕੁਰਾਨ ਔਰ ਹਦੀਸ ਮਿਲ ਕੇ ਇੱਕ ਦਲੀਲ ਹੈ। ਕੁਰਾਨ ਔਰ ਹਦੀਸ ਮਿਲ ਕੇ ਬੋਲੋ, ਉੱਚੀ ਬੋਲੋ, ਕੁਰਾਨ ਔਰ ਹਦੀਸ ਮਿਲ ਕੇ, ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਲਾ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਲਾਹ, ਇੱਕ ਕਲਮਾ ਦੋ ਨਹੀਂ। ਮਨ ਅਤਾ ਮੁਹੰਮਦਨ ਫਕਦ ਅਤਾ ਅੱਲਾਹ, ਮੈਂ ਯੁਤੇ ਰਸੂਲ ਫਕਦ ਅਤਾ ਅੱਲਾਹ। ਤੁਮ ਹਦੀਸ ਕੋ ਸਾਨੀ ਕਹਤੇ ਹੋ, ਸਾਲਸੀ ਹੋ, ਹਦੀਸ ਕੋ ਸਾਨੀ ਕਹਤੇ ਹੋ, ਹਦੀਸ ਸਾਨੀ ਨਹੀਂ ਹੈ, ਹਦੀਸ ਅਵਲ ਹੈ। ਫੈਸਲਾ ਕੀਤੀ ਆਜ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਕੇ ਸਾਥ ਕੌਣ ਖੜਾ ਹੈ? ਮੁਹੰਮਦ ਫਰਕੁਮ ਬੇਨ ਨਾਸ, ਆਪ ਕੀ ਸਾਥ ਕੀ ਬੁਨਿਆਦ ਪੇ ਫਰਕ ਹੋਗਾ। ਫੈਸਲਾ ਕੀਜੀਏ ਕੌਣ ਖੜੇ ਮੁਸਤਫਾ ਕੇ ਸਾਥ, ਤੁਮਨੇ ਪੈਗੰਬਰ ਕੇ ਹਦੀਸ ਕੋ ਦਲੀਲ ਸਾਨੀ ਕਹਾ ਹੈ? ਹਮ ਨਹੀਂ ਮਾਨਤੇ। ہم حدیث کو پتہ کیا مانتے ہیں؟ الا انی اوتیت القرآن و مثلہ معہ،
ہم قرآن و سنت کو ایک مانتے ہیں. وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنكَ اے میرے محبوب، اسا منافقاں دی علامت بنائیے، نشانی بنائیے، اسا دو چیزاں نازل کیتیاں اور اللہ تہاڈے حدیث دا پا کے بہ جاندا يَصُدُّونَ عَنكَ. ہم نے قرآن اور حدیث نازل کیا تھا اور یہ آپ کی طرف آتا ہی نہیں. آئے منافق ہے وہ شخص جو حدیث کو ثانوی حیثیت دیتا ہے. جو حیثیت قرآن کی ہے وہی حیثیت محمد کی حدیث کی ہے. بصیرت سے کہتا ہوں اہل حدیث جو نئے ہو پرانے ہو ذہن صاف کر لو. اہل حدیث کے ہاں قرآن اور حدیث ایک ہی چیز ہے. قرآن منزل من اللہ ہے، حدیث منزل من اللہ ہے. قرآن وہی ہے، حدیث وہی ہے. قرآن حجت ہے، حدیث حجت ہے. قرآن نور ہے، حدیث نور ہے. قرآن ذکر ہے، حدیث ذکر ہے. قرآن نجات ہے، حدیث نجات ہے. قرآن مغفرت قدری ہے، حدیث مغفرت قدری ہے. قرآن امام ہے، حدیث امام ہے. قرآن نور ہے، حدیث نور ہے. قرآن شریعت ہے، حدیث شریعت ہے. قرآن کا جو انکار کرتا ہے وہ کافر ہے، جو محمد کی حدیث کا انسان کا انکار کرتا ہے وہ کافر ہے. قرآن اور حدیث لن یتفرقا، ہم نہیں جدا ہونے دیں گے. حتی یرضا علی الحوص. نعرہ تکبیر، مسلک حق، مسلک اہل حدیث، اسوات قرآن و حدیث. پیغمبر فرما گئے یہ قرآن و سنت میں چھوڑ کے جا رہا ہوں. لئی تفرقا، خبردار نے الگ الگ نہ ہونے دینا. کوئی اشتہار چھپے درس قرآن کا، مجھے تکلیف ہوتی ہے، رب اکبر کی قسم ہے، جب تک قرآن کے ساتھ لفظ حدیث نہ لکھا ہو. قرآن سمجھ کیسے آئے گا جب تک مصطفیٰ کی حدیث ساتھ نہ ہو. سید عمر فاروق نے فرمایا تھا آل الرائے، آل الرائے ہم آداء سنن. یہ اہل رائے جو ہیں یہ سنت کے دشمن ہیں. یاتونکم ویجادلونکم بالقرآن فخذوہم بالسنن. سینا عمر فاروق نے فرمایا تھا آل الرائے آئیں گے اور وہ سنتوں کے دشمن ہوں گے، قرآن پڑھ پڑھ کے تم سے جھگڑیں گے، تمہیں انہیں سنت سے پکڑنا، کیونکہ سنت ہی آیت اللہ کی آیت ہے. سنت اللہ کی طرف سے دلیل ہے. نہیں جانا زمانے نے محمد مصطفیٰ کی شان کو. یہ ختم نبوت کیا بیان کریں گے، یہ روٹی کھائیں گے بدبخت. جو مصطفیٰ کو جان لے اس کی سرکار ہوتی ہے، جو مصطفیٰ کو جان لے اس کا رب کی زمین پر کوئی اور امام ہوتا، جو مصطفیٰ کو جان لے اس کے کوئی اور پیر مرشد ہوتا ہے، کوئی اور امام ہوتا ہے. نہیں، جو مصطفیٰ کو سمجھ لے جان لے اس کا کائنات میں ایک ہی ہوتا ہے، وہ مرید ہوتا ہے، اس کے آقا محمد مصطفیٰ ہوتے. سن لیجیے توجہ. قاعدہ نمبر ایک، پہلے مذہب، توجہ ہے ماشاء اللہ. دلیل اول قرآن، دلیل ثانی ثانی نہیں. دلیل قرآن بھی دلیل ہے، میرے محمدی حدیث بھی. اچھی بولو، قرآن بھی دلیل ہے، مستوادی حدیث بھی دلیل ہے. قاعدہ نمبر دو، پہلا مسئلہ ویکو قرآن چو، جی قرآن چو نہ لبے پھر مسئلہ ویکو حدیث چو، یہ جی اکھ انی ہو جائے. پہلے مسئلہ ویکو قرآن چو، جے نہ لبے تو پھر مسئلہ ویکو حدیث چو. چنگا جاتا جے محبوب کی شان کو.
ہم کہتے ہیں مسئلہ دیکھو قرآن سے، مسئلہ دیکھو حدیث سے، قرآن سے مل جائے پھر بھی حق ہے، حدیث سے مل جائے پھر بھی حق ہے۔ پہلے قرآن چو مسئلہ ویکھو، اتھوں نہ لبے نا موڑ حدیث چو، موڑ کی ہوندا ہے؟ کوئی نہیں، موڑ بک بک کرتے ہو، موڑ کیا ہوتا ہے؟ ایک ہی چیز ہے، قرآن اور حدیث، بس۔ گھر جاؤ کسی مولوی کو مسئلہ پوچھو، قرآن چو دسو جی، حدیث چو دسو، وہ حدیث پڑھ دے تب بھی ٹھیک ہے، قرآن پڑھ دے تب بھی ٹھیک ہے، قرآن بھی اسی نے بھیجا، حدیث نے بھی اسی نے بھیجی، قرآن بھی محمد کے سینے پہ آیا، حدیث بھی محمد کے سینے پہ آیا۔ تم فرق کرتے ہو؟ فرق کرو یہاں، کہاں؟ کہ اللہ دی ذات نبی دی ذات ایک نہیں، اس میں فرق ہے، اللہ کی ذات اور ہے، محمد کی ذات اور ہے، لیکن بات میں جو فرق کرے وہ کافر ہے، محمد کی بات اور اللہ کی بات ایک، بات میں فرق ہی نہیں۔ پہلے مسئلہ ویکھو قرآن جو موڑ، ایس موڑ نے سارے موڑ پائے، اسے موڑ نے سارے فرقے بڑھائے، قرآن اور حدیث، قرآن اور سنت مسئلہ، قرآن چو مسئلہ، حدیث وچو، قرآن توجہ فرمائے جے سمجھ نہ آئے۔ سید بخاری اندر سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نو فرما رہے ہیں، اللہ لعنت کرے اس بندے مرد عورت جڑا اپنے دنداں نو بری کروائے، رگڑوائے دنداں نو بری کروائے تاکہ دند میرے سونے نظر آن، اللہ لعنت کرے اس بندے مرد اور عورت جڑا اپنا جسم چھدوا کے کوئی نام تے بیل بوٹا بنوائے، اللہ لعنت کرے اس مرد عورت دے ہوتے جڑا مصنوعی تے جالی وال یعنی ویگ لگوائے۔ جدو یہ مسئلہ بیان کیتا ہے، سامنے ایک عورت بیٹھی ہے اجتماع سیدہ ام یعقوب رضی اللہ تعالی عنہ، کھڑی ہو کے آندیوں نے، اے عبداللہ ابن مسعود تسی بار بار آندے ہو اللہ دی لعنت تمہارا دے وے، جے مسئلہ قرآن اندر ہے، جڑا مسئلہ تسی بیان کر رہے ہو قرآن وچ مسئلہ کوئی نہیں۔ فرمایا ہے ام یعقوب جے تساں قرآن پڑھیا ہونا، اے مسئلہ قرآن اندر موجود سی۔ فرمایا میں قرآن پڑھیا ہے، اے مسئلہ قرآن اندر کوئی نہیں۔ فرمایا تو غور نال قرآن نہیں پڑھیا، جے تو غور نال پڑھیا تے مسئلہ قرآن اندر موجود نا۔ فرمایا میں قرآن وچ پڑھیا ہے، اے دو گتیاں جڑا قرآن ہے، اے جڑا تری پارے قرآن ہے، انہوں تے میں غور نال پڑھیا ہے، اے دے وچ تے مسئلہ کوئی نہیں۔ سیدنا عبداللہ فرمان لگے، ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، جڑی شے رسول اللہ دے وے او لے لو، جس تو اللہ دے ربی روکے منع ہو جاؤ، رک جاؤ۔ اے آیت قرآن وچ ہے یا نہیں؟ فرمایا اے آیت تے قرآن اندر ہے۔ سیدنا عبداللہ فرماندے نے، ام یعقوب سن لے، جڑا مسئلہ حدیث چ آ جائے میں سمجھیا کر، مسئلہ قرآن وچ آ گیا، مسئلہ قرآن میں ہو حدیث میں ہو برابر ہے۔ جڑا بندہ تہاڈے کو مسئلہ پوچھے نا، کسی کو مسئلہ پوچھو آگے، جی مسئلہ حدیث ہے جی، ہاں جی میں تسی قرآن وچ ہے، سمجھو کہ بندہ بئی مانے موڑ ہے، کہ کسے کام دا نہیں ہے، موڑ ہے، بے وقوف فضول انسان ہے۔ جڑا حدیث سن کے وہ قرآن پوچھ دے، حدیث تے دل ٹھنڈا نہیں ہویا، جدا حدیث سن کے دل ٹھنڈا نہ ہوئے، فلا وربک لا یؤمنون، جاگ دے ہو؟ میں جان بوجھ کے تانوں سخت گلاں سنا رہا ہوں، میں تہاڈا دل جڑا ٹھنڈا ہو، توجہ ہے نا، ماشاء ہاتھ چکو کم، ماشاء جڑے مر گئے ہو اور کیڑے جیندے ہو؟ فلا وربک لا یؤمنون، فلا وربک لا یؤمنون، کاش زمانہ جانے محمد مصطفیٰ کا مقام،
ਜਾ ਦੱਸਿਆ ਹੈ ਆਪਣੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ, ਆਪਣੀ ਜਮਾਤਾਂ ਨੂੰ, ਆਪਣੇ ਗਵਾਂਢੀਆਂ ਵਾਂਢੀਆਂ ਨੂੰ, ਜਿਹੜਾ ਆਖੇ ਨਾ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਮੰਨਦੇ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਦੇ ਮੂੰਹ 'ਚ ਟਾਫੀ ਪਵਿਆ ਹੈ ਅਤੇ ਨਾ ਲਿਖਿਆ ਹੈ। ਅਸਾਂ ਰਾਤੀ ਸੁਣਿਆ ਹੈ ਉਹ ਤੇ ਆਂਦਨ ਕੁਰਾਨ ਅਤੇ ਹਦੀਸ ਫਰਕ ਕੋਈ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਹਦੀਸ ਹੈ ਉਹੀ ਮਕਾਮ ਕੁਰਾਨ, ਜਿਹੜਾ ਮੁਕਾਮ ਕੁਰਾਨ ਦਾ ਉਹੀ ਮੁਕਾਮ ਹਦੀਸ ਪਾਕ ਦਾ। ਫਲਾ فرمایا محبوب توجہ ہے ماشاءاللہ سن دے میں ہوں میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے مقام عظمت شان اللہ نے واضح کیتے محبوبا من قسم ہے تیرے رب دی سارا قرآن بڑو ایڈی سونی قسم پورے قرآن وچ ہوئے فلا و رب کا قسم ہے تیرے حالانکہ رب کا عظمت قسم ہے اپنی نہیں فرمایا قسم ہے اے محمد اس دی جڑا تیرا رب ہے قسم چکدا وی آپ ہے تے انداز بڑا پیارا ہے قسم ہے تیرے رب دی لا یومنون او مومن نہیں جڑا تیری بات میری بات فرق کرے فلا و رب کا لا یومنون حتی یحکمو کا فیما شجر بینہم فیما شجر بینہم شجر جھگڑے رویاں دن تھے عربی زبان اندر شجر درخت روی کیا جانا ہے اتھے یہ لفظ کیوں لے آنا ہے باوی تاکہ شجر جیڑا ہوندہ ہے پورا شجر او دا جنرخ مٹھ بھی ہوندہ ہے بنیاد بھی ہوندی ہے جڑا بھی ہوندی ہے ٹہنیاں بھی ہوندی ہے پتے ہوتے پھل ہوندہ ہے ساری چیزیں رل جانتے ہو شجر بننا ہے فرما فیما شجر بینہم مسئلہ چھوٹا ہوئے یا وڈا ہوئے فروعی ہوئے یا اصولی ہوئے کوئی مسئلہ ہوئے فرما جب تک محبوبا تہاڈی بات نو تہاڈی حدیث نو تہاڈی سنت نو تہاڈے فرمان نو او حرف آخر نہ جانے سن کے او دا دل ٹھنڈا نہ ہوئے تیرے رب دی قسم ہے او تے بندہ مومن ہی نہیں سن لو حدیث کی حیثیت و مقام مصطفیٰ کی شان اور جسے کہا جاتا ہے ختم نبوت قرآن وچ لب دے ہو تقلید دے آن دے ہو ہم ختم نبوت کو مانتے ہیں قرآن چو ڈوڈی پھر دے ہو قرآن چو جنہیں سی ثابت کرنے میں کی جنہیں تقلید میں کہ قرآن چو جنہیں جی مگر لعنت قرآن چ پئی قرآن میں سے یہ چیز تلاش کرو گے کیسے شبہ ہو سکتا ہے ابہام تمہیں ہو سکتا ہے مجھے قسم ہے رب اکبر کی تقلید کے جواز میں قرآن میں دلیل مجھے قسم ہے رب اکبر کی کوئی نہیں اللہ نے قرآن میں ساری آیات نازل کی ہے محمد کی اطاعت پر تسی قرآن چو لبتے ہو ایک مولوی آدھا میں قرآن چو لب لینا میں کہ دس دو بھائی جن فسالو آل ذکر اے تریا قیدا پہ بیان ہوتا ہے فسالو آل ذکر ان کنتم لا تعلمون سوال کرو اہل ذکر کرو اگر تو ان مسئلے دا پتہ نہ ہوئے ایک قرآن دی آیت کہہ رہی ہے کہ فسالو سوال کرو آل ذکر کرو اہل ذکر کرو جن علماء کو سوال کرو میں کہ پھر جن سوال کرو میں کہ سوال دا حکم ہے قلے تو دا حکم نہیں تقلید دا حکم نہیں سوال دا حکم ہے سوال کرن تو بعد بندے نو حق ہوندا ہے جواب دیو تے غور کرن دا سوال کرن دا حکم ہے منن دا حکم کوئی نہیں فرما پہلے سوال کرو پھر جواب تے غور کرو جواب کی دینا ہے فرما یا اللہ سوال کے دے کرو کریے فرما مقلل کو سوال نہ کرے آئے کسے جاہل کو سوال نہ کرے آئے اہل رائے کو سوال نہ کرے آئے اللہ جی سوال کے دے کرو کرنا ہے فرما جڑا عام مقلل دے انہیں توانو کی جواب دینا ہے او دے کو سوال نہ کرے آئے جڑا کسے کہانیاں بیان کر دے او دے کو نہ پوچھے آئے اللہ جی
سوال کدھر کولو کرنا ہے فرمایا اعلی ذکر او دے کولو سوال کریا ہے جڑا قران دا وی عالم ہوے محمد حدیث دا وی عالم ہوے اعلی ذکر دا مراد قران و حدیث دا عالم کیوں ہے انا نحن نزلنا الذکر انا نحن نزلنا الذکر فسالوا اعلی ذکر انا نحن نزلنا الذکر فسالوا اعلی ذکر فرمایا قرآن و سنت نو نازل بھی اسا کیتا ہے اللہ نے قرآن اور سنت قرآن اور حدیث کو آیت میں ذکر قرار دے کے ثابت کیا سوال اس سے کرنا ہے جو جواب قرآن سے دے اور محمد کی حدیث سے دے نعرہ تکبیر شان رسالت واقعہ چھپاتے ہو کب یہ آیت نازل ہوئی کھولیے سن نبی داؤد پڑھیے شرما جائیے کیا آیت تھی اور کیا معنی تھا اور تم نے کیسے بگاڑ کے اپنے شبہ کو اپنے باطل زوج کو فکر کو ثابت کر کے امت کو برباد کرنے کی کوشش کی ہے نعرے لگاتے ہو ختم نبوت کے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین غزوے اندر نے نبی علیہ السلام کو سلام نال نے آپ کی قیادت سے آدھا اندر رات جدو واپسی ہوئی ہے ایک پہاڑی والی جگہ تے نبی پاک نے فرمایا میرے صحابہ تھے پڑاؤ ڈالو رات دا وقت ہو گیا ہے صحابہ اکرام نے خیمے توجہ فرمانا جانا دی سے پاک دے رات دا وقت ہے فرمایا خیمے لگا لو صحابہ اکرام نے خیمے لگا لے رات پہ گئی ہے خیمے لگ گئے سویر ہوئی ہے جدو نماز دا وے توجہ کرے آئے ایک صحابی آیا دوسرے کو خیمے اندر آکے پوچھ دے یار نماز دا وقت ہو گیا ہے تے میں غیر ہوتے غسل واجب ہو گیا ہے اور میں غسل کیویں کراں کہ میرے جسم دے ہوتے زخم ہے تے زخم دے ہوتے پانی لگ گیا توجہ کرے آئے سوال پیا کرتا ہے کس کو لو صحابی کو لو سوال پیا کرتا ہے اپنے ساتھی کو لو سوال پیا کرتا ہے اپنے دوست کو لو عرض کرتا ہے کہ میرے اوتے غسل واجب ہو گیا رات نو اس خیمے اندر لہذا جے میں غسل کراں تے میرے سر اوتے زخم ہے ہن دسو میں کی کراں او کہن لگا او کی کرنا ہے غسل تے کرنا ہے تے تائیں نماز پہلے پاک ہوئے گا تے نماز غسل کرے گا تے نماز کوئی گل نہیں نماز ضروری ہے فرض جان گاندی ہے جان لے تے پانی پا تے غسل کر انہیں اپنے زخم تے پانی پایا ہے تے زخم ودھ گیا ہے تے زخم بڑھ گیا ہے زخم تکلیف بڑھ گئی ہے بندہ فوت ہو گیا ہے نبی علیہ السلام پر معاملہ آیا پوچھیا گیا محبوب جی ایدے کولو اے غلطی ہوئی ہے ایدے اوتے غسل واجب ہو گیا ہے اے نہاون لگا ہے پانی دے جسم زخم تے پایا ہے تاں زخم ودیا ہے فرمایا ایدے اللہ توجہ فرمایا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ تسی اے دسو جدو میں بھی اس مجلس موجود سا انہیں سوال کیوں نہیں کیتا انہیں مسئلہ کیوں نہیں پوچھیا انہیں سوال کیوں نہیں کیتا فرمایا یا رسول اللہ انہیں سوال کیتا ہے فرمایا کہ دے کو کیتا ہے فرمایا فلاں ساتھی کو کیتا ہے انہوں بلایا گیا عرض کرتا ہے محبوب جی پوچھیا آپ نے اس بھائی نے جڑا شہید ہو گیا ہے پانی نال نہاون نال زخم دی تاب نہ لا کے شہید ہو گیا ہے انہیں تیرے کو پوچھیا سی جی یا رسول اللہ پوچھیا سی فرمایا اللہ تن قتل کرے تو اپنے بھرا نو قتل کر چھوڑیا ہے جتے محمد ہوے اسا سوال ہور کلو کریں دے کیوں مصطفیٰ یا موجود تھے اور تم نے سوال اس سے پوچھا سوال کرنا تھا کسی کی بات صحابی سے کرتا سوال کرنا تھا میں محمد مصطفیٰ موجود تھا مجھ سے پوچھتے نبی پاک علیہ السلام تو سلام جتھے موجود ہوں سوال کے دے کولو محمد مصطفیٰ کولو پیغمبر یہ فرما رہے نے اور تم اس آیت کو غلط مانا دے کے باطل نظریہ ثابت کرتے ہو اور کہتے ہو مصطفیٰ آخری نبی ہے کہاں یاد آئے قید ملت علامہ شہید فرمایا تھا چور دروازے کھولتے ہو پھر کہتے ہو ڈاکہ پڑ گیا تم پیغمبر کے بعد اماموں کو کھڑا نہ کرتے مرزائیوں کو جرت ہی نہ ہوتی کسی کو پیش کرنے امام بنا کے پیر کھڑے کر کے بزرگ کھڑے کر کے کوئی ٹوپی چار
کونے والی پاندا ہے تے کوئی کشتی والی پاندا ہے تے کوئی نیلی کر جناب لکیر والی پاندا ہے تے کوئی رتی لکیر والی پاندا ہے. یہ کیا ہے محمد مصطفیٰ کے بعد سلسلے؟ کچھ نہیں ہے, ساری جہالت ہے. اس رب کی زمین پر کل کائنات غلام ہے اور محمد مصطفیٰ اس کائنات کے آقا. باقی سارے کچھ روٹی پانی کمانے کے یہ ذریعے. قرآن نے کی فرمایا, ویکھو نا جی قرآن آندا, میں قرآن کی آندا ہے سنو. فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم. اے ایماندارو اللہ دی اطاعت کرو, رسول اللہ دی اطاعت کرو اور اولی الامر دی اطاعت کرو. ویکھو نا جی اولی الامر, ویکھو نا جی اولی الامر. میں کی جن اولی الامر تو مراد کی ہے؟ میں کہ تسی دسو, یہ آیت تے نبی پاک تے نازل ہو رہی ہے, نبی پاک دے زمانے چ کوئی ہونا اولی الامر؟ آیت نبی پاک تے نازل ہوئی ہے تے صحابہ نے عمل کیتا, اولی الامر اس ویلے دا رول آئی تے تو اپنے پائی پھرنا. اولی الامر سے مراد کون ہے؟ فرمایا ایماندارو اللہ دے رسول دی اطاعت کرو تے انہاں دی وی گل منیا ہے. جدوں سفر تے جاندے ہو, لشکر تے لے کے جاندے ہو, جہاد تے جاندے ہو, غزوے تے جاندے ہو, کسے اللہ دے راہ دے اندر مارکے تے جاندے ہو, تے تواڈے نال نبی پاک نہیں ہوندے, تے جڑا نبی پاک لشکر دا امیر بناون او دی وی گل منیا جے. نبی پاک نے آیا قرآن اے کہہ رہے سی, تسی انہوں جا کے ادھر فٹ کر کے آن, 200 سال بعد آ کے امام دے اتے رکھ کے تے کہن لگے اس تو مراد امام مراد. تے پتا مولوی کی آندا ہے؟ آندا ہے نبی پاک نے فرمایا جی میرے بعد ایک امام آئے گا جس کا نام امام ابو حنیفہ ہوگا اور وہ میری امت کا سورج ہوگا. شاباش, ویری گڈ. اس مولوی نے تے گولڈ میڈل دینا چاہیے تھا جنہیں ایڈی وڈی جھوٹھی روایت گھڑی. اس امت کا سورج امام ہوں گے جانے جی. تو میں کہا پھر اس آیت کی مان ہے جانے چڑی آیت, یا ایھا النبی انا ارسلناک شاہدا, یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا. اللہ فرماندے نے سارے زمانے دا سورج میں محمد مصطفیٰ نو بنایا ہے. تو کتنے سورج ہوندے ہیں؟ سورج کل کے نہیں ہوندے نا. فرما سارے زمانے سورج کون ہے؟ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. یہ سورج چڑھ جائے, سورج چڑھ جائے, اے لیٹا کیوں جلی ہوئی؟ یعنی کہ سورج چڑھے ہویا, سورج نہیں چڑھیا ہویا. اے بجلی دیاں بتیاں کیوں بلدیا نے کہ سورج نہیں چڑھیا ہویا؟ تے جدو سورج چڑھیا ہوے تے بندہ موٹر سائیکل تے چڑھے ہوے تے اگے والی لائٹ چلدی ہوے تے جیڑا بندہ اگوں لبے ملے تو ہنج جاند او ہنج کریندا اے جڑی اگے چلدی پئی نو بند کر او انیا سورج چڑھ گیا ہی. توجہ ہے, جیڑا بندہ اگوں اگو جیڑا بندہ ملے وہ انج جی کرے دا ہے جی. میں نو بند کر بے وقوفا, عقل دے انیا, جدو سورج چڑھ جائے ادو دیویاں دی لوڑ. جی بولو دیویاں دی لوڑ. دیویاں دی عظمت کوئی شک نہیں لیکن سورج چڑھ گیا ہے. یا ایھا النبی, یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا. یہ سورج چڑھے ہوئے تے بندہ بیرے دی جامع مسجد آلے دی سے سن کھلوتا ہوئے تے کوئی شہ لبنی ہوئے تے بندہ کے اندر لالٹین لے آؤ, انہوں جلاؤ تے لبیے تے جڑا لالٹین چلا کے لے آوے بندے کہنا ہے پاگل ہے, بالکل سویرے ٹھیک سی اے ہونی پاگل ہویا ہے. یہ سورج چڑھے ہویا تے کسے اور دی لوڑ نہیں. تے جڑا سورج دے چڑھے ہویا ڈیوا بالے انہوں آمد کہیے. توجہ, سورج دے ہونے جڑا ٹیوا پالے انہوں آم کہیے, تے جڑا محمد دے ہونے امام لے آوے دسو دا کی نا لئیے او مڑے
محمد مصطفیٰ دا سورج چڑھ گیا ان کی امت روشنی آپ دی ہے دین آپ دے سنت آپ دی ہے وما ارسلنا کا الا رحمت للعالمین تبارک الذی نزل الفرقان علی عبده لیحکم للعالمین نذیرا. سنیے توجہ فرمائیے, امام ابو حنیفہ رحمت اللہ علیہ خود فرماندے نے میرا مذہب صحیح حدیث ہے, میری تقلید نہ کرے آجے, میری قول تے میرے فرمان تے میرے فتوے تے فتوا نہ دے آجے. میں دسو کون منتا ہے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی بات, سنا امام دی بھی گل نہیں منی, امام صاحب فرماندے نے صحیح حدیث میرا مذہب ہے اور میرے کسے منن والے نو, میرے کسے پیارے نو, کسے میرے مرید نو فتوا دین دی میرے کول تے اجازت نہیں جب تک انہوں میری دلیل دا علم نہ ہوئے. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ تے فرماندے نے وے حق یا یعقوب وے حق یا ابا یوسف, اے ابو یوسف تیرے تے افسوس ہے جدو میں کہنا میری ہر گل نہ لکھیا کر, جدو میں کہہ رہے ہونا بول رہے ہونا میرا لکھوا رہے ہونا پڑھا رہے ہونا میری ہر گل نہ لکھیا کر, سویرے میں کچھ کہنا تے شام نو مرجوع کر لینا, میں سویرے کچھ کہنا شام نو میں کچھ کہنا, اج میں کچھ کہنا کل میں کچھ کہنا, اج میرا فتویٰ ہو رہا ہے کل میرا فتویٰ ہو رہا ہے, ہر گل میری نہ لکھیا کر. کنوں دینے خاتم النبیین کون ہوں دے سورج کے نام دا نبی پاک فرمایا عبداللہ بن عمر بن عاص جی محبوب فرمایا میں جو کہاں لکھ جو میں کہاں لکھ فول اپنی زبان وال اپنے اپنی زبان وال میرے والو اپنے اپنی زبان وال آپ نے اپنے ہونٹاں والے اشارہ کر کے فرمایا اور ہون جان لو کیڑے نے فرمایا ون نجم اذا ہوا ما ظل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى. فرمایا عبداللہ بن عمر بن عاص جی مبعوث فرمایا جو کچھ میں کہاں اور لکھ لیا کر میری زبان تو میری زبان معصوم تو میری زبان تو سوائے حق دے کچھ نکلدا ہی نہیں. دیکھو ختم نبوت کیوں آندے نے, پیغمبر دی ذات کیوں آندے نے, آپ دی شان کی ہے, آپ دا مقام کی ہے, آپ دی عظمت کی ہے, آپ دی عزت کی ہے, آپ دا وقار کی ہے, اور تسا قوم نو اسے تے بلایا ہوا ہے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام سونے بڑے نے, او میاں نوں سونے بڑے نے, او امر جیسا سونا کوئی نہیں. کوئی گل یہ بیان کرو اپنی شان ہے, آپ دا جمال بیان کرو, حسن بیان کرو, ولادت بیان کرو, والدین دی عظمت بیان کرو, سیدہ آمنہ سید عبداللہ دا ذکر خیر کرو, اگر جو اللہ توفیق عطا فرمائے سیدہ حلیمہ دی شان بیان کرو, انہاں دے آن دی ڈاکی دے تذکرے بیان کرو, انہاں دے آن دے جان دا ذکر بیان کرو, آپ دی زلفا ذکر کرو, آپ دے ہوٹاں دا ذکر کرو, آپ دے رخساراں دا ذکر کرو, آپ دے ہتھاں دا ذکر کرو, آپ دے پیراں دا ذکر کرو, آپ دی چھاتی پا دا ذکر کرو, آپ دے والاں دا ذکر کرو, آپ دے جبے دا ذکر کرو, آپ دے نالے جوتے پاک دا ذکر کرو, آپ دے کنگے پاک دا ذکر کرو, آپ دے چہرے دے حساساں دی نرمی دا ذکر کرو, آپ دے پسینے دی خوشبو دا تذکرہ کرو, آپ دی لوہات دی برکات بیان کرو. کون انکار کر ہے لیکن اہل حدیث دا ایک پیغام نہ رلا لو, میرے محمد دی بات دی حیثیت بیان کرو, جڑا حیثیت بات دی سمجھ لوے وہ امام ابو حنیفہ دی تقلید نہیں کردا, جڑا مصطفیٰ دی حیثیت نو جان لوے وہ امام شافعی دے نام تے مذہب نہیں بناندا, جڑا مصطفیٰ دی ختم نبوت نو جان لوے وہ امام مالک دے نام تے مذہب نہیں بناندا, جڑا مصطفیٰ دی شان نو جان لوے وہ امام شافعی امام مالک امام جعفر امام امام تقی امام موسیٰ قاسم حسن عسکری انہاں دے نام تے فرقے نہیں جے بناؤنا, جڑا نبی دی شان نو سمجھ لوے او سلسلہ ویسیہ تے سیفیہ دے نام تے امت نو تقسیم نہیں کردا, جڑا مصطفیٰ نو جان لوے او جناب کپڑے دے نام تے رنگن دے نام تے ٹوپیاں دے نام تے پگڑیاں دے نام تے قبروں دے نام تے شہروں دے نام تے بستیاں دے نام تے ہستیاں دے نام تے رنگن دے نام تے مولویاں دے نام تے
ਜੋਗੀਆਂ ਦੇ ਨਾਮ ਤੇ ਪੀਰਾਂ ਦੇ ਨਾਮ ਤੇ ਜਿਹੜਾ ਸਿਲਸਿਲਿਆਂ ਦੇ ਨਾਮ ਤੇ ਉਮਤ ਨੂੰ ਤਕਸੀਮ ਨਹੀਂ ਕਰਦਾ ਜਿਹੜਾ ਜਾਣ ਲਵੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸ਼ਾਨ ਨੂੰ ਉਹ ਇੱਕੋ ਦਾਵਤ ਦੇਉਂਦਾ ਸਾਰੇ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਲੋਕ ਛੋੜੋ ਸਾਰਿਆਂ ਦਾ ਇਤਰਾਮ ਕਰੋ ਲੇਕਿਨ ਸਾਰੀ ਕਨਾ ਦਸਰਾਜ ਸਾਰੀ ਕਨਾ ਦਸੂਰਜ ਸਾਰੀ ਕਨਾ ਦਾ ਮੁਤਾਨ ਸਾਰੀ ਕਨਾ ਦਾ ਪੇਸ਼ਵਾ ਸਾਰੀ ਕਨਾ ਦਾ ਰਹਿਬਰ ਰਹਿਨੁਮਾ ਕੌਣ ਨੇ ਜਿਹਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਕੁਰਾਨ ਐਲਾਨ ਕਰਨਾ ਯਾ ਅਯੂਹ ਅਲਜ਼ੀਨਾ ਮਨੋ ਅਤੀਉਲਲਾਹ ਵਾ ਅਤੀਉਰ ਰਸੂਲ ਵਲਾ ਤਬਤਲੂ ਅਮਾਲਕੁਮ ਤਵੱਜੋ ਫਰਮਾਉਂਦੇ ਜਾਣੋ ਕਰਦੇ ਜਾਣਾ ਹੈ ਮੇਰੇ ਤੁਹਾਡੇ ਮਾਬੂਬ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਤਵੱਜੋ ਫਰਮਾਣਾ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਆਖਰੀ ਅਯਾਮ ਨੇ ਆਪਨੇ ਸੈਯਦ ਉਸਾਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਕਿਆਦਤ ਸਿਆਦਤ ਅੰਦਰ ਇੱਕ ਲਸ਼ਕਰ ਜਿਹੜਾ ਰੋਮ ਦੀ ਤਰਫ ਰਵਾਨਾ ਕਰਨ ਦਾ ਐਲਾਨ ਫਰਮਾਇਆ ਹੈ ਲਸ਼ਕਰ ਰਵਾਨਾ ਹੋ ਗਿਆ ਹੈ ਜਦੋਂ ਮਦੀਨੇ ਤੋਂ ਕੁਛ ਦੂਰ ਗਿਆ ਹੈ ਉੱਥੇ ਇਤਲਾਹ ਪਹੁੰਚੀ ਹੈ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਤੇ ਬਿਮਾਰ ਹੋ ਗਏ ਨੇ ਇੱਥੇ ਕਾਫਲਾ ਰੁਕਿਆ ਹੈ ਕਿ ਆਪ ਦੀ ਤਬੀਅਤ ਕੁਛ ਸੁਣ ਲੈ ਕੇ ਫਿਰ ਅੱਗੇ ਚਾਹਵਾਂਗੇ ਕਾਫਲਾ ਰੁਕਿਆ ਰਿਹਾ ਤੇ ਨਬੀ ਟੋਪੀ ਵਾਲਾ ਉਰੇ ਆ ਜਾ ਪੁੱਤਰ ਤੈਨੂੰ ਇਹ ਕੋਈ ਪੜਾਇਆ ਚੌਥੀ ਦਾ ਜਾਂ ਪੰਜਵੀਂ ਦਾ ਬਹਿ ਜਾ ਕੋਈ ਉੱਠਣਾ ਨਹੀਂ ਅੱਜ ਉੱਠਣਾ ਨਹੀਂ ਤੇ ਅੱਜ ਮੈਂ ਜਾਣਾ ਨਹੀਂ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਜਾਣ ਦੇਣਾ ਨਹੀਂ ਆਹ ਪਾਣੀ ਪੀਣਾ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਫਿਲਾਉਣਾ ਨਹੀਂ ਬੈਠੇ ਰਹੋ ਜਿਹਨੇ ਜਾਣਾ ਹੈ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਕੇ ਜਾਏ ਉਂਗਲੀ ਖੜੀ ਕਰੇ ਜੇ ਮੁਸਤਕਿਲ ਜਾਣਾ ਤੇ ਦੋ ਉਂਗਲੀਆਂ ਤੇ ਆਰਜ਼ੀ ਜਾਣਾ ਤੇ ਇੱਕ ਉਂਗਲੀ ਸਮਝ ਗਏ ਹੋ ਪੁੱਛ ਕੇ ਜਾਏ ਦੱਸ ਕੇ ਜਾਏ ਛੁੱਟੀ ਲੈ ਕੇ ਜਾਏ ਇਹ ਵੀ ਸੁਨਤ ਮੁਸਤਫੀ ਇਹ ਵੀ ਤਰੀਕਾ ਹੈ ਇਸਲਾਮ ਐਵੇਂ ਮੂੰਹ ਚੁੱਕ ਕੇ ਜਾਂਦੇ ਹੋ ਜਿਵੇਂ ਤੁਹਾਨੂੰ ਚੌਲ ਦਿੱਤੇ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਲੱਖ ਰੁਪਈਆ ਖਰਚ ਕੀਤਾ ਕਾਲੀ ਸਾਹਿਬ ਨੇ ਇੰਝ ਜਾਂਦੇ ਹੋ ਬੈਠ ਲਓ ਖਬਰਦਾਰ ਕੋਈ ਬਾਤ ਹੈ ਤਵੱਜੋ ਹੈ ਮਾਸ਼ਾ ਹਾਂ ਸੁਣੋ ਗੌਰ ਨਾਲ ਤਵੱਜੋ ਫਰਮਾਈਏ ਗੌਰ ਕੀਜੀਏ ਮੇਰਾ ਪੈਗਾਮ ਸੁਣੀਏ ਮੇਰੇ ਤੁਹਾਡੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਇਸ ਲਸ਼ਕਰ ਉਸਾਮਾ ਰੁਕ ਗਿਆ ਹੈ ਵਾਪਸ ਆਏ ਦੀਦਾਰ ਕਰ ਲਈਏ ਦੁਬਾਰਾ ਚਿਹਰੇ ਮੁਸਤਫਾ ਆਉਂਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਨਸੀਬ ਨਹੀਂ ਆਉਣਾ ਸਾਹਬਾ ਵਾਪਸ ਆ ਗਏ ਆਪਦੇ ਜਨਾਜ਼ੇ ਪਾਕਮ ਨੇ ਸ਼ਿਰਕਤ ਕਰੀਏ ਜਿਹੜਾ ਫਰਦਨ ਫਰਦਨ ਜਨਾਜ਼ਾ ਹੋਇਆ ਸਾਹਬਾ ਵਾਪਸ ਮੁੜਾਏ ਜਦੋਂ ਆਪ ਦੀ ਤਜੀਦੋ ਤਰਫੀਨ ਤੋਂ ਸਾਹਬਾ ਗ੍ਰਾਮ ਫਾਰਗ ਹੋਏ ਤੇ ਲਸ਼ਕਰ ਉਸਾਮਾ ਦੀ ਰਵਾਨਗੀ ਦਾ ਵਕਤ ਆਇਆ ਸੈਯਦਨਾ ਸਿਦੀਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਸਾਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਕਿ ਆਪਣਾ ਲਸ਼ਕਰ ਜਿਵੇਂ ਤਿਆਰ ਸੀ ਇਵੇਂ ਤਿਆਰ ਕਰੋ ਔਰ ਨਿਕਲੋ ਚਲੋ ਰਵਾਨਾ ਹੋਵੋ ਸਾਰੇ ਸਾਹਬ ਆ ਗਏ ਇਹਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ ਮੁਸ਼ਕਿਲ ਖੜੀ ਹੋਵੇ ਤਾਂ ਵੀ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸੁਨਤ ਨੂੰ ਛੋੜਿਆ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ ਭਾਵੇਂ ਖੁਸ਼ੀ ਹੋਵੇ ਭਾਵੇਂ ਗਮੀ ਹੋਵੇ ਭਾਵੇਂ ਤੰਗੀ ਹੋਵੇ ਭਾਵੇਂ ਆਸਾਨੀ ਹੋਵੇ ਇਹਦੇ ਅੰਦਰ ਮੁਸਤਫਾ ਦੇ ਮੁਕਾਮ ਹਸਤੀ ਸ਼ਖਸੀਅਤ ਦਾ ਪਤਾ ਚੱਲਣਾ ਹੈ ਆਏ ਸਾਰੇ ਸਾਹਬਾ ਇਕੱਠੇ ਹੋ ਗਏ ਸਿਦੀਕ ਖਲੀਫਤੁਲ ਮੁਸਲਮੀਨ ਅਸੀਂ ਸਾਰੇ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਨਾ ਹੈ ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨਾਲ ਲੈ ਕੇ ਆਏ ਕਿ ਲਸ਼ਕਰ ਉਸਾਮਾ ਨੂੰ ਰਵਾਨਾ ਨਾ ਕਰੋ ਹਾਲਾਤ ਅਮਨ ਨਹੀਂ ਰਹੇ ਮਦੀਨੇ 'ਚ ਕੁਛ ਲੋਕ ਇਰਤਦਾਦ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਹੋ ਗਏ ਕੁਛ ਕਬਾਇਲ ਇਸਲਾਮ ਤੋਂ ਫਿਰ ਗਏ ਕੁਛ ਜ਼ਕਾਤ ਦੇ ਇਨਕਾਰੀ ਹੋ ਗਏ ਉਧਰ ਮੁਸੈਲਮਾ ਕਜ਼ਾਬ ਨੇ ਝੂਠੇ ਨਬੀ ਹੋਣ ਦਾ ਦਾਅਵਾ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਤੁਸੀਂ ਲਸ਼ਕਰ ਉਸਾਮਾ ਉਧਰ ਭੇਜ ਦਿਓਗੇ ਮਦੀਨਾ ਖਾਲੀ ਹੋ ਜਾਏਗਾ ਸੁਣੋ ਜਿਹੜੇ ਜਾਣਦੇ ਸਨ ਮੁਸਤਫਾ ਕੌਣ ਨੇ
ਤੁਹਾਨੂੰ ਤਾਂ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਨਾ ਹੁੰਦਾ। ਤੁਸਾਂ ਤਾਂ ਸਵੇਰੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਫਿਰ 50 ਰੁਪਈਏ ਦੇ ਕੇ ਦਾੜੀ ਮਨਾਉਣੀ। ਤੁਹਾਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਹਦੀਸੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਛੋੜਨ ਨਾਲ। ਸਿੱਦੀਕ ਕੋਲੋਂ ਪੁੱਛੋ ਜਿਹੜੇ ਜਾਣਦੇ ਸਨ ਮੁਸਤਫਾ ਦੀ ਹਦੀਸ ਨੂੰ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਸ ਲਸ਼ਕਰ ਨੂੰ ਮੈਂ ਕਿਵੇਂ ਰੋਕਾਂ ਜਿਹਨੂੰ ਮੁਸਤਫਾ ਭੇਜ ਚੁੱਕੇ ਸਨ। ਕੈਸੇ ਰੋਕ ਲੂੰ ਉਸ ਲਸ਼ਕਰ ਕੋ ਜਿਸ ਕੋ ਮੁਸਤਫਾ ਭੇਜ ਚੁੱਕੇ ਥੇ। ਫਰਮਾਇਆ ਮਦੀਨੇ ਅੰਦਰ ਹਾਲਾਤ ਖਤਰੇ ਅੰਦਰ ਨੇ। ਸਦੀਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੀ ਹੋਏਗਾ, ਮਦੀਨਾ ਖਾਲੀ ਹੋ ਜਾਏਗਾ, ਲੋਕ ਹਮਲਾ ਆਵਰ ਹੋ ਜਾਣਗੇ, ਸਦੀਕ ਕੀ ਬੋਟੀਆਂ ਹੋ ਜਾਏ ਬੋਟੀਆਂ, ਔਰ ਜੰਗਲ ਕੇ ਦਰਿੰਦੇ ਔਰ ਪਰਿੰਦੇ ਚਰਿੰਦੇ ਸਦੀਕ ਕੇ ਗੋਸ਼ਤ ਕੋ ਬੋਟੀਆਂ ਕੋ ਉਚਕ ਕੇ ਲੈ ਜਾਏ। ਯੇ ਗਵਾਰਾ ਹੈ ਮੁਹੰਮਦ ਕੀ ਭੇਜੇ ਹੋਏ ਲਸ਼ਕਰ ਕੋ, ਤਬ ਜਨਾਬ ਰੋਕ ਲੂ, ਯੇ ਗਵਾਰਾ ਨਹੀਂ ਹੈ। ਜਿਸ ਕੋ ਮੁਸਤਫਾ ਭੇਜ ਚੁਕੇ ਗੇ, ਸਦੀਕ ਭੇਜੇਗਾ ਕਿਉਂ, ਹਮ ਵਹੀ ਕਰੇਂਗੇ ਜੋ ਮੁਸਤਫਾ ਫਰਮਾ ਗਏ। ਯੇ ਦੀਨ ਹੈ, ਯੇ ਸ਼ਰੀਅਤ ਹੈ। ਤੁਸੀਂ ਤੇ ਤੀਸਰੇ ਦਿਹਾੜੇ, ਅੱਜ ਪਹਿਲਾ ਦਿਹਾੜਾ ਹੈ ਨਾ, ਪਰਸੋਂ ਤੀਸਰੇ ਦਿਹਾੜੇ ਜਾਂਦੇ ਹੋ, 8 ਵਜੇ ਜਾਂਦੇ ਹੋ, ਕਿਉਂਕਿ ਦੁਆ ਹੋਣੀ ਹੁੰਦੀ ਹੈ 9:30 ਵਜੇ, ਅਤੇ ਜਾ ਕੇ ਗਿਠਲੀਆਂ ਲੈ ਕੇ ਥੱਲੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਬਹਿ ਜਾਂਦੇ ਹੋ ਜਿਵੇਂ ਚਾਚੇ ਦੇ ਪੋਤਰ ਨੇ। ਮੌਲਵੀ ਜੀ ਮਜਬੂਰੀ ਸੀ, ਮਜਬੂਰੀ ਸੀ, ਮਜਬੂਰੀ ਸੀ। ਕੀ ਮਜਬੂਰੀ ਹੈ, ਜਣ ਬਰਾਦਰੀ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ। ਕੁਲ ਇਨ ਕਾਨਾ ਆਬਾਓਕੁਮ, ਕੁਲ ਇਨ ਕਾਨਾ ਆਬਾਓਕੁਮ ਵਬਨਾਓਕੁਮ ਵਇਖਵਾਨੁਕੁਮ ਵਾਜ਼ਵਾਜੁਕੁਮ ਵਾਸ਼ੀਰਤੁਕੁਮ ਵਅਮਵਾਲੁਨ ਇਕਤਰਫਤੁਮੂ ਵਤਿਜਾਰਤੁਨ ਤਖਸ਼ਉਨਾ ਕਸਾਦਹਾ ਵਮਸਾਕਿਨੁ ਤਰਜ਼ਉਨਾ ਅਹੱਬ ਇਲੈਕੁਮ ਮਿਨੱਲਾਹਿ ਵਰਸੂਲਿਹਿ ਵਜਿਹਾਦਿਨ ਫੀ ਸਬੀਲਿਹਿ ਫਤਰੱਬਸੂ ਹੱਤਾ ਯਾਤੀ ਅੱਲਾਹੁ ਬਿਅਮਰ ਵੱਲਾਹ ਲਾ ਯਹਦਿਲ ਕੌਮਲ ਫਾਸਿਕੀਨ। ਜ਼ਮਾਨਾ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਜਾਏ, ਸੁਨਨਤ ਮੁਸਤਫੀ ਦਾ ਦਾਮਨ ਨਾ ਝੂਟੇ। ਸਾਹਬਾਏ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਬਕਰ, ਜੇ ਤੁਸਾਂ ਲਸ਼ਕਰ ਰਵਾਨਾ ਕਰਨਾ ਹੀ ਕਰਨਾ ਹੈ ਤੇ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਇੱਕ ਗੱਲ ਸੁਣ ਲੋ, ਇੱਕ ਹੋਰ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਮੰਨ ਲਓ ਜੀ। ਦੱਸੋ, ਉਸਾਮਾ ਛੋਟਾ ਏ, ਨਾ ਤਜਰਬਾ ਕਾਰ, ਇਹ ਲਸ਼ਕਰ ਦਾ ਅਮੀਰ ਬਦਲ ਦੋ। ਫਰਮਾਇਆ ਉਸਨੂੰ ਅਹੁਦੇ ਤੋਂ ਕਿਵੇਂ ਹਟਾਵਾਂ ਜਿਹਨੂੰ ਮੁਸਤਫਾ ਦੇ ਗਏ ਸਨ। ਮੁਸਤਫਾ ਉਸਕੋ ਬਣਾ ਗਿਆ ਵੋ 17 ਸਾਲ ਕਾ ਥਾ, ਤੁਮ ਤਜਰਬਾ ਬਿਆਨ ਕਰਤੇ ਹੋ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਕੀ ਹਦੀਸ ਕੋ ਬਿਆਨ ਕਰਤਾ ਹੂੰ। ਤਜਰਬੇ ਮੇਂ ਛੋਟਾ ਹੋਗਾ, ਮੁਸਤਫਾ ਕੀ ਹਦੀਸ ਮੇਂ ਇਸਕਾ ਤਯੁਨ ਹੋ ਚੁਕਾ ਹੈ, ਸਦੀਕ ਨਹੀਂ ਬਦਲੇਗਾ। ਫਰਮਾਇਆ ਜਿਨ੍ਹਾਂ ਜ਼ਕਾਤ ਰੋਕੀਏ ਉਹਨਾਂ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਤਲਵਾਰ ਚੁੱਕੋ। ਸਿਨਾਮਰੇ ਫਰਮਾਏ, ਫਰਮਾਇਆ ਉਹ ਕਲਮਾ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਫਰਮਾਇਆ ਸਿੱਧੇ ਉਮਰ ਸੁਣ ਲੇ, ਜਹਾਂ ਕਲਮੇ ਕੀ ਗਵਾਹੀ ਕਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਵਹਾਂ ਇਹ ਅਲਫਾਜ਼ ਮੌਜੂਦ ਹੈ ਕਿ ਹੱਕ ਕੇ ਸਾਥ ਉਸਕੋ ਕਤਲ ਕੀਆ ਜਾ ਸਕਤਾ ਹੈ। ਜੋ ਜ਼ਕਾਤ ਰੋਕੇਗਾ ਸੈਯਦਨਾ ਸਿੱਦੀਕ ਉਸਕੋ ਕਤਲ ਕਰੇਂਗੇ। ਇਹ ਕੌਣ ਥਾ, ਉਮਤ ਕੇ ਉਲਮਾ ਨੇ ਲਿਖਾ, 3 ਮਸ਼ਾਹੀਰ 3 ਸ਼ਖਸੀ ایسی ہے جو امت کے محسن ہیں، نہ ہوتے نظام بدلتا، نہ ہوتے امت کے حالات بدل جاتے، اگر یہ 3 شخصیات نہ کھڑی ہوتی، امت کے یہ حالت کیفیت نہ ہوتی۔ ایک صدیق تھے، دوسرے امام مالک تھے، تیسرے احمد بن حنبل، تینوں کھڑے ہو گئے۔ صدیق اس پہ کھڑے ہو گئے، سیدنا امام مالک رحمت اللہ علیہ اس بات پہ کھڑے ہو گئے۔ بادشاہ جڑا وقت وہ ایویں پھردیا پھردیا کسی زنانی تے نظر پی گئی تے انہوں پسند آ گئی، بادشاہ سی، انہیں کہا میں ادھے نال نکاح کرنا ہے۔ وزیراں نے کیا اے تے منکو ہے، ادھا اگے نکاح ہویا ہے، شوہر موجود ہے۔ انہیں کہا کوئی گل نہیں، پیرنیاں ਪੀਰਨੀ ਨਾਲ ਤੇ ਹੋ ਸਕਦਾ ਖੈਰ ਹੈ, ਦੁਆ ਕਰੋ ਅਗਲੀ ਵਾਰੀ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਇੰਜ ਦਾ ਨਾ ਹੋਵੇ।
اللہ معاف فرمائے گا. توجہ ہے ماشاء اگے پیر لے بندے سن توجہ ہے جالی پیر اگے کرتے سن ہوں جالی مرید بھی شروع ہو گیا. چلو سنو پھر پسند آ گیا حاکم وقت نو کہن لگا یہ کو طلاق لے لو. وہ طلاق دینا نہیں انہیں کیا انہیں شریف نے تو دے دیتی ہے نا مرضی نال یہ نا ہی مان مان نیکا جو مرضی منا لو مانیکا ہوتا ہی وہ جا من جائے بڑا آسان جا من گیا. چلو خیر اور نہ سنو بادشاہ آندا ہے کوئی انج دا مولوی لبو جڑا فتوا دے وے کہ بادشاہ مرضی نال زبردستی طلاق لے لیند ہے کوئی مولوی لبو نہ کیا ساڈے علاقے مولوی انج دی تھوڑی کوئی نہیں لپ لینے لپتے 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 ایک قاضی کول گئے جس قاضی دا نام نہیں لینا ایک قاضی کول گئے راتوں رات بن گئے چیف جسٹس تے فتوا تے چھوڑیا کہ طلاق زبردستی لی جا سکتی ہے تے نکاح ہو سکنا ہے تاں تو مرید تے پیرنی تے بولے نہیں جے بولیے تے مگروں تاریخ پوری سیاہ. ہمارا آج بھی روشن ہے ہمارا کل بھی روشن تھا ہمارا مستقبل بھی روشن رہے گا یہ محمد کی حدیث کی برکات. ہمارا منہ کالا نہیں او کی ہو گیا سنو ساڑا موقع لا نہیں اسا کسی عدالت مفرور بچی دا نکاح پڑھایا نہیں اللہ نے لانتا تو بچائے محفوظ رکھے بچایا توجہ فرمائیے اللہ نے لانتا تو اہل حدیث نو محفوظ رکھے بچائے اللہ نے غیرت عطا فرمائیے عزت عطا فرمائیے حیا عطا فرمایا مقام عطا فرمایا توجہ کرنا امام پورے جدو قاضی صاحب نے فتوا جاری کر دیتا مگر مولویاں نے تائید شروع کی کہیں گے ساڑی بھی مور لوا لو ٹھک دوجا آیا موڑ میری بھی تیسرا آیا موڑ میری بھی سارے مولوی ایکو پاسے ہو گئے. جدو سارے ایکو پاسے ہو گئے جویں ہون حکومت چاہندی ہے اسلام آباد میں کہ نماز دا وقت ایکو ہو جائے سارے مولویاں نے ٹھپ کر دیتی کہ مغرب کی اذان پانچ منٹ بعد ہوئے گی. یہ کی ہویا ہے کیڑے مور لائی ہے واپی وہ بیٹھے رہے نہ ہوئے میں جدو روشنی ہوے تو شام غریبہ مچی ہوے ایک بھی نہ بیٹھے رہا جی توجہ کر نسیا نہیں یار نیر کہڑا ٹریا ہوا نا اے بابا نے پڑھو بابا گیا جی بندے لے کے بس کر دیئے دعا کرا دیئے نہیں بات کا مزہ آ رہا تیری بھی آندی پئی ہے چپ کر کے بہن سستی نہیں ہوتی حرکت نہ کر نہیں تیل ہے تیل نہیں ان شاء اللہ بیٹھ رہے یا اللہ چل پوے یا ماشاءاللہ ماشاءاللہ اشرف صاحب ایک باری اور وہ اتنے دیا ہو جڑے بیٹھا جلا جا وہ ٹر گیا وہ جانا پہ جو دروازے نکلتا پیا جائے کملا ہر پاس کالا ہوں
चल गया तेरे पैसे खरे होते 500 बात दे मैं तो ايها الذين امنوا اطيعوا الله واطيعوا الرسول ولا تبطلوا اعمالكم سبحان الله خير چپ کر گئے ہو خیر ہے کوئی مسئلہ يا ايها الذين امنوا اطيعوا الله واطيعوا الرسول ولا تبطلوا اعمالكم مولوی نے قاضی نے فتوا جاری کر دیتا ہے کہ جڑا بادشاہ مرضی نال جبرن طلاق لے لوے او طلاق ہو جاندی ہے اور سارے مولوی نال رل گئے نے کون امام مالک رحمت اللہ علیہ تو علاوہ پورا ملک گنگ ہو چکا ہے اور مولوی جناب سارے رل چکے نے قاضی نال اور سارے رل چکے نے حکمران وقت نال کوئی ہے جڑا پورے ملک اندر امام مالک رحمت اللہ علیہ کھڑے ہوں گے اہل حدیث دے سر خیل کھڑے ہوں گے اہل حدیث دے امام کھڑے ہوں گے اہل حدیث دے بزرگ کھڑے ہوں گے وقت دے محدث کھڑے ہوں گے امام مدینہ امام مالک رحمت اللہ علیہ کھڑے ہوں گے فرمان لگے حق میں وقت سن لو جبری طلاق ہوندی اچھی بولو جبری طلاق طلاق نہیں ہونی حدیث کی بنیاد تے کھڑے ہو گئے نے حدیث کی بنیاد تے جڑے جاندے سن مصطفیٰ دا مقام کی ہے مصطفیٰ دی عظمت کی ہے مصطفیٰ دی شان کی ہے کھڑے ہو گئے فرمایا جبری طلاق نہیں ہونی زبردستی طلاق طلاق نہیں ہو سکتی حتی امام مالک رحمت اللہ علیہ گرفتار ہو گئے گرفتار ہونے تو بعد جیل پا دیتا گیا ہے جیل ہونے تو بعد اور بعض مورخین نے لکھیا ہے کہ آپ کی دھاڑی مبارک نو شہید کر دیتا گیا ہے اور منہ سیاہ کر دیتا گیا ہے اتے کالک مل دیتی گئی ہے اور گدے اتے چڑھا دیتا گیا ہے اور مدینے دیا گلیاں اندر پھیریا جا رہا ہے جدو گلیاں دے اندر پھیریا گیا امام مالک فرمان لگے جے لیو پیغام نہیں سی پہنچ سکتا جڑا گلیاں جو پہنچن لگا ہے اعلان کیتا اور مدینے دے لوگوں سنو جڑا من جاندا ہے او تے جاندا ہی ہے جڑا نہیں جاندا او وی جان لوے میں مالک واں امام مالک واں حاکم وقتاں دا جبری طلاق ہو جاندی ہے میں انا جبری طلاق نہیں ہوندی عزت لی کھڑا ہویا ہے حدیث دی عزت لی کھڑا ہویا ہے لوگوں کون اج رب دی زمین تے گرو جڑا تواڈی عزت واسطے کھڑا ہویا ہے سمجھنا ہے میں میرے امر بلوال امر اور جناب چھاوری اچھا پور امر جناب سینکڑوں درجنوں بندے پیش کر سکنا وہاں جنا حلالے کروائے میں جنا حلالے دے فتوے دیتے ہیں جنا حلالے کروائے میں جنا اس طرح لٹوائیاں نے تو کیڑا گروہ اللہ دی قسم ہے جڑی مسجد ہے یہ حق کی نشانی ہے یہ حق کی علامت ہے کہنا کے یہ حجت ہے دعوت فکر ہے ہم نے رو ٹوکے جب سے ہم 8-10 سال سے پیرا کس نکر پیرا کے بیٹھے ٹوکے رانیا رب کیے حلالہ حرام ہے حلالہ غیرت کے خلاف ہے عزت کے خلاف ہے لعن اللہ المحللہ والمحللہ سارا پیرا چوک تھا اہل حدیث کے علماء بول رہے تھے کہ لعنت ہے اس شخص پر جو حلالہ کرے اور کروائے ہم
ہم نے کسی کے ماتھے کی تیوری کو نہیں دیکھا، اقتدار چودران مقام وزارت مشاورت کو نہیں دیکھا، ایک اعلان کیا کہ ہمارا جینا بھی پیغمبر کی حدیث کے لیے ہے، ہمارا مرنا بھی پیغمبر کی حدیث کے لیے ہے۔ امام مالک رحمت اللہ علیہ کھڑے ہو گئے، فرمایا جے من منوانا ہے، جے من منوانا ہے۔ فرمایا کیویں مننا گا، کوڑیاں نال نہیں، جیلاں نال نہیں، ہتھکڑیاں نال نہیں، ماراں نال نہیں، جے سانو منوانا ہے اکو طریقہ ہے۔ فرمائی دونی بشیئن لے آؤ میرے پاس، کوئی شے کدے وچوں؟ فرمایا اللہ دی کتاب چوں، مصطفیٰ دی سنت چوں۔ کتاب اللہ پیش کرو، سنت رسول اللہ پیش کرو، پہلے قرآن پھر حدیث نہیں، کتاب اللہ پیش کرو اور سنت رسول اللہ پیش کرو، باویں قرآن پیش کرو باویں حدیث پیش کرو۔ اور تیسری شخصیت کون ہے؟ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ۔ حاکم وقت بھی آندا ہے، سارے مولوی بھی نے کلام اللہ مخلوق، قرآن مخلوق ہے۔ امام احمد بن حنبل رحمہ اللہ کھڑے ہو گئے، حدیث لئی کھڑے ہو گئے، ایمان لئی کھڑے ہو گئے، قرآن لئی کھڑے ہو گئے، عقیدہ توحید لئی کھڑے ہو گئے، اللہ دی صفت لئی کھڑے ہو گئے۔ کہ کہے قرآن جڑا ہے ایک کلام اللہ ہے، اللہ دی صفت مخلوق نہیں، کوڑے مارے گئے۔ حتیٰ کہ لکھے علماء امت نے، اگر یہ کوڑے ہاتھی کی پشت پر پڑتے وہ بھی برداشت نہ کرتا، لیکن احمد بن حنبل نے ان کوڑوں کو برداشت کیا حدیث رسول کے لیے۔ تم کہتے ہو اسلاف کا ذکر تو کرتے ہو، آج تم نے کیا کیا ہے؟ سن لو، اہل حدیث نے کیا کیا ہے؟ اور بستے اس علاقے کے رہنے والوں سنو، ہم نے اس دور میں ایک ایک حدیث کو آج تک سنبھال کے بیٹھے، کون تھا بیرے میں کون جاتا تھا؟ کہ شادی نماز تو بعد ایک وتر بھی ہوتا ہے، کون جانتا تھا؟ جب ہم نہیں تھے اس مسجد میں، پیرے شہر میں کوئی ایک وتر عشاء کے بعد نہیں پڑتا تھا۔ کون ہے وہ جنہوں نے آ کے منوایا یہ میرے محمد کی حدیث ہے؟ آج تک ہم ایک ایک حدیث کو سنبھال کے یہاں بیٹھے، ایک ایک حدیث کو، ایک ایک سنت کو۔ اسی بات زمانہ غصے امرا کے سنو آنا یہ اہل حدیث نے کیا آدھے نا، یہ اہل حدیث نے، وہابی نے، نجدی نے، غیر مقلد نے، اسی آنے جو بھی آنکھوں سنو سر اکا جناب سر آنکھوں پر قبول ہے، اسی اہل حدیث ہاں، فخر نال کہنے ہیں کہ ہم اہل حدیث ہیں۔ اسی لیے اہل حدیث ہے کہ ہم مصطفیٰ کی حدیث کو ایک ایک سنبھال کے بیٹھے ہیں، لیکن گونج پڑ جائے پورے ماحول میں، اجتماع میں، اگر لوگ کہتے ہیں تو تم مان لو نا کہ ہم کون ہیں۔ نہیں ہے ایک دو بندہ گل نہیں پڑھنی، ہم کون ہے؟ ایک واری اونچی کہو ہم کون ہے، اونچی کہو ہم کون ہے، اہل حدیث۔ اس تو پیارا نام کی ہو سکتا ہے؟ اہل حدیث، عالمنا والے تے حدیث میں نہ، مصطفیٰ کی سانسوں کو سنبھالنے والے، مصطفیٰ کے سانسوں کو سنبھالنے والے، آل الحدیث ہم آل النبی، ہم ہی آل حدیث ہیں، ہم ہی اہل النبی ہیں۔ اگرچہ ہم نے وَإِلَّمْ يَصْحَبُوا، اگرچہ ہم نے مصطفیٰ کو دیکھا نہیں، اگرچہ ہم نے مصطفیٰ کی صحبت کو اتبا جناب اختیار نہیں کیا، لیکن آل حدیث ہم آل النبی، ہم ہی اہل نبی، ہم ہی نبی پاک والے، ہم ہی حدیث والے۔ ایک ایک حدیث کو سنبھال کے رکھا ہے، اور ایک ایک حدیث کو ہم نے دیکھا ہے، جس طرح آگ کے انگارے کو ہاتھوں پہ رکھنا ہے، آج سنت پہ عمل ایسے ہو گیا ہے، لیکن ہم سنبھال کے بیٹھے ہیں نا۔ کبھی یاد ہے وہ تاریخ بھی یاد کرے، کبھی وہ وقت تھا کہ سید عبداللہ غزنوی رحمت اللہ علیہ، سید داؤ غزنوی کے والد محترم، سید ابو بکر غزنوی کے دادا محترم کابل افغانستان میں تھے،
اور وقت حاکم نے بلایا، کہنے لگا عبداللہ غزنوی رفع الیدین تے اونچی امین چھوڑ دو یا قابل چھوڑ دو، سامان اٹھائے گردہ خچر اتے رکھے سامان بن کے قابل تو باہر نکل کے کہنے لگا قابل اور قابل کے حکمرانوں سن لو، علاقہ چھوڑا جا سکتا ہے محمد کی سنت کو نہیں چھوڑا جا سکتا، سمجھنا ہے تے قریب جاوریاں جا کے دیکھ لو، ایک بابا یہو جا بھی گزرے تو جی صاحب کی نام سی حاجی گل محمد، اللہ ان دی قبر تے رحمتا فرمائے، اچھی آمین کئی تے مولوی او بیٹھے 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 نے کتے کوئی بیٹا انہاں دا سامنے بیٹھے ہو بیٹا انہاں دے موجود نے کہ مولویا نے آمین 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 تو چڑے آمین تو برداشت نہیں کیتا، مسجد جو دھکے مارے مارے، لیکن اللہ دی رحمت نال ایک حدیث پوری جماعت کھڑی کرنے پر سوجہ و سبب بن گئی، اے آمین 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 آمین, آمین کیسی ہوئی کہ اللہ نے مساجد کھڑی کر دی جماعت کھڑی کر دی، یہ اللہ کی رحمت ہے اللہ کی توفیق سے ہم نے ایک ایک سنت پر، ایسا شخص بھی میری ملاقات دے اندر توجہ فرمانا ڈیرا اسماعیل خان دے اندر ایک ایسے بزرگ بھی موجود نے، انہاں دے دوئے ہتھاں تے فالج پہ ہویا ہے، دو ہتھ شلو کہنے مار کھا کھا گئے افغانستان دی قید اندر رہے نے، موجنا افغانی مولوی مار دے سوٹیاں رفع الیدین نہ کرو، وہ کہندا میں رفع الیدین کرنا ہے، دوئے ہتھ شلو کہنے لیکن سنت نو نہیں چھوڑیا، تو جب میرے ساتھ ملاقات کہنے لگا اب میرے ہاتھ اوپر اٹھتے نہیں رفع الیدین کے لیے، شل ہو گئے ختم ہو گئے، تے میری رفع الیدین تو بغیر نماز ہو جاندی ہے یا نہیں، کیونکہ میرے ہاتھ اتاں ہوندے نہیں، یقین جانو جدو میں اس بزرگاں دے چہرے وال ویکھیا تے میرے اکاں چوں آنسو گرے، تے میں عرض کیتا بابا جی سانو رفع الیدین نال وی او ثواب نہیں ملدا جڑا تہانوں نہ کرن نال مل جاندا ہے، جدوں رکوع تے جاندے ہو گے دل تڑپدا ہوئے گا کہ ہائے میں سنت عمل کراں، لیکن ہاتھ اتاں نہیں اٹھ سکدے ہون گے رفع الیدین دی وجہ تو، کیونکہ ہم ہیں وہ سنتوں کے لیے مار کھانے والے، ایک سنت کی وجہ سے ہمیں مسجدوں سے نکالا گیا، سنت کی وجہ سے ہمیں مدرسوں سے نکالا گیا، سنت کی وجہ سے ہمیں غیر مقلد کہا گیا، سنت کی وجہ سے ہمیں وہابی کہا گیا، سنت کی وجہ سے اہل بیت کا گستاخ کہا گیا، سنت کی وجہ سے صحابہ کا منکر کہا گیا، سنت کی وجہ سے مصطفیٰ کا گستاخ نعوذ باللہ کہا گیا، سارے طعنے برداشت کیے لیکن سنت کو نہیں چھوڑا، نہیں چھوڑا، فتوبہ للغرباء، خوشخبری ہے تم پر او اجنبیو، خوشخبری ہے تم پر او غرباء، تم پر خوشخبری ہے تمہارے لیے، تم سنتوں پر ڈٹے رہو ڈٹے رہو ڈٹے رہو، یہ رب کا وعدہ ہے ڈٹے رہو گے، فرما وَإِذَا لَآتَيْنَا مِن لَّدُنَّا أَجْرًا عَظِيمًا وَلَهَدَيْنَاهُمْ صِرَاطًا مُّسْتَقِيمًا، اللہ فرما دے نے جے میرے نبی دی اتباع کرتے رہو ہوئے میں تہاڈے واسطے بہتر بھی ہے تے میں آپ اجر عظیم دیاں گا، اور ایک محدث نے اس آیت دے تحت بڑی پیاری بات لکھی ہے، فرماتے ملت اللہ اجر عظیم، اللہ فرماندے نے جے نبی دی اتباع کردے رہو گے میں اجر عظیم دیاں گا، فرماتے ہو لوگو خوشخبری سنو، او اہل سنت اہل حدیث خوشخبری سنو، ملت اللہ اجر عظیم، فرماتے نے جڑا بندہ جدوں کہندا ہے یا تو اے کم کر میں تن بہت کچھ دیاں گا، اے کم کر تن میں بہت کچھ دے آنگا، پھر بھی وہ اپنی طاقت دے مطابق ہی دے گا نا، کوئی شے ہوئے گی تے کوئی شے نہیں ہوئے گی، جدو رب کہندا ہے ملت اللہ اجر عظیم کہ نبی دے پیچھے لگ جاؤ میں اجر عظیم دے آنگا، پر میں دسو کیڑی تھوڑے ہو دے کون او کتنا اجر عظیم عطا کرے گا، او کتنی رحمت عطا فرمائے گا، لوگو اہل حدیث کون نے، اے جناب جمعہ کل گزرے ہے کیا اہل حدیث مساجد دے عمر جمعے دی پہلی رکعت دے عمر سورت العالی دوجی رکعت سورت الواشیہ، پوچھو ہر جمعہ نماز پڑھ دے ہو اکو سورتاں کیوں پڑھ دے ہو، جواب آئے گا یہ حدیث ہے یہ حدیث ہے، یہ جمعہ دی فجر پڑھو پہلی رکعت دے اندر سورت السجدہ دوجی رکعت اندر سورت الدار، اگر پوچھئے آج ہر جدو بھی جمعہ دی فجر پڑھیے تو اڈی مسجد اے دو سورتاں کیوں نہیں آنے، اکو جواب آندا ہے ہم کون ہیں، اونچی بولو ہم کون ہے، اونچی بولو ہم کون ہے، اونچی بولو ہم کون ہے،
ਉੱਚੀ ਬੋਲੋ ਨਹੀਂ ਹੈ ਜਿਹੜੇ ਦਿਲ ਠੰਡਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਇਹਨੇ ਸਪੀਕਰ ਬੰਦ ਕਰਦਾ ਰਹਿਣਾ ਹਮ ਕੌਣ ਹੁਣ ਮੇਰਾ ਤੁਹਾਡਾ ਵਾਅਦਾ ਸਪੀਕਰ ਬੰਦ ਹੋਵੇ ਜਾਂ ਚੱਲਦਾ ਰਹੇ ਹਮ ਕੌਣ ਉੱਚੀ ਬੋਲੋ ਹਮ ਕੌਣ ਹਾਂ ਗੂੰਜ ਕੇ ਬੋਲੋ ਪੂਰੇ ਫਿਰ ਆਵਾਜ਼ ਗੂੰਜੇ ਹਮ ਕੌਣ ਕੱਲ ਚੱਕ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਚੋਂ ਅੰਦਰ ਗੁਜ਼ਰੋ ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮਿਲੇ ਤੇ ਉੱਚੀ ਕਹੋ ਹਮ ਕੌਣ ਹਮ ਕੌਣ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਹਮ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਹੈ ਹਮੇ ਵਹਾਬੀ ਨਾ ਕਹੋ ਹਮ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਹੈ ਹਮੇ ਗੁਸਤਾਖ ਨਾ ਕਹੋ ਹਮ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਹੈ ਹਮੇ ਬੁਰਾ ਨਾ ਕਹੋ ਹਮ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਹੈ ਹਮਾਰੇ ਕਰੀਬ ਆਓ ਸੁਣੋ ਹਮ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਹੈ ਹਮ ਲੜਾਤੇ ਨਹੀਂ ਝਗੜਤੇ ਨਹੀਂ ਫਿਰਕਾਵਰੀਅਤ ਫੈਲਾਤੇ ਨਹੀਂ ਬਸ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਤੇ ਜਾਤੇ ਹਦੀਸ ਪੜ੍ਹਤੇ ਜਾਤੇ ਸੁਣਾਤੇ ਜਾਤੇ ਹਦੀਸੋ ਪੇ ਅਮਲ ਕਰਤੇ ਜਾਤੇ ਹਮਾਰਾ ਕੋਈ ਵਜ਼ੀਫਾ ਨਹੀਂ ਸਿਵਾਏ ਹਦੀਸ ਕੇ ਹਮ ਕੌਣ ਹੈ ਬੋਲੋ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਅਗਰ ਸਮਝ ਨਾ ਆਏ ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ ਜਬ ਹਮ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਤੇ ਹੈ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੇ ਕੇ ਆਖਿਰ ਮੇਂ ਜਬ ਸਲਾਮ ਫੇਰਤੇ ਹੈ ਲੋਕ ਮੁਖਤਲਿਫ ਕਿਸਮ ਕੇ ਅਜ਼ਕਾਰ ਕਰਤੇ ਹੈ ਕੋਈ ਲਾ ਇਲਾਹ ਇਲਾਹ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਸੇ ਪੜ੍ਹਤਾ ਹੈ ਕੋਈ ਔਰ ਅੰਦਾਜ਼ ਮੇਂ ਵਜ਼ਾਬ ਪੜ੍ਹਤੇ ਹੈ ਹਮ ਕਹਤੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅਸਤਗਫਿਰੁਲਲਾਹ ਅਸਤਗਫਿਰੁਲਲਾਹ ਤੁਮ ਹਮਸੇ ਪੂਛੋ ਯੇ ਅਲਫਾਜ਼ ਕਿਉਂ ਪੜ੍ਹਤੇ ਹੋ ਹਮ ਕਹੇਂਗੇ ਯਹੀ ਹਦੀਸ ਹੈ ਸਹੀਹ ਉਲ ਬੁਖਾਰੀ ਮੇਂ ਹਮ ਇਸਲੀਏ ਪੜ੍ਹਤੇ ਹੈ ਕਿ ਹਮ ਕੌਣ ਨਹੀਂ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਸੇ ਹਮ ਕੌਣ ਹੈ ਸੋਏ ਹੋਏ ਜਾਗ ਜਾਏ ਹਮ ਕੌਣ ਹੈ ਉੱਚੀ ਬੋਲੋ ਹਮ ਕੌਣ ਹੈ ਦੋਨੋਂ ਹੱਥ ਖੜੇ ਕਰਕੇ ਬੋਲੋ ਹਮ ਕੌਣ ਹੈ ਹਮ ਕੌਣ ਹੈ ਲੈ ਹਦੀਸ ਹੈ ਹਦੀਸ ਪੇ ਮਰਨੇ ਵਾਲੇ ਹੈ ਹਮ ਹਦੀਸ ਕੇ ਲੀਏ ਜੀਨੇ ਵਾਲੇ ਹੈ ਹਮ ਹਦੀਸ ਕੇ ਫੈਲਾਨੇ ਵਾਲੇ ਹੈ ਹਮ ਅਮਲਨ ਕੌਲਨ ਹਦੀਸ ਪਰ ਅਮਲ ਕਰਨੇ ਵਾਲੇ ਹਮ ਨਸ਼ਰ ਕਰਨੇ ਵਾਲੇ ਹੈ ਹਮ ਪੜ੍ਹਨੇ ਪੜ੍ਹਾਨੇ ਵਾਲੇ ਹਮ ਕਿਰਾ ਹਮ ਹਦੀਸ ਕੀ ਕਿਰਾਤਨ ਸਮਾ ਜਨਾਬ ਸੁਣਨੇ ਵਾਲੇ ਪੜ੍ਹਨੇ ਵਾਲੇ ਹਿਫਜ਼ ਕਰਨੇ ਵਾਲੇ ਯਾਦ ਕਰਨੇ ਵਾਲੇ ਹਮ ਪਤਾ ਕਿਤਨੇ ਪਿਆਰੇ ਇਮਾਮ ਯਾਹਯਾ ਬਿਨ ਮਈਨ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈਹ ਸੇ ਪੁੱਛਾ ਗਿਆ ਫਰਮਾਤੇ ਨੇ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਚਾਹੀਦਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਮੈਨੂੰ ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਚਾਹੀਦੀਆਂ ਨੇ ਬੈਤੁਨ ਖਾਲਿਲ ਵਸਨਦੁਨ ਆਲਿਲ ਫਰਮਾਇਆ ਘਰ ਖਾਲੀ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸੁਣਾਦੀ ਸਾਂ ਪੜਦਾ ਰਵਾਂ ਤੇ ਮੇਰੀ ਸਨਦ ਆਲੀ ਹੁੰਦੀ ਜਾਏ ਹਮ ਕੌਣ ਹੈ ਤਵੱਜੋ ਫਰਮਾਈਏ ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਸਾਹਬੀ ਹੈ ਜਾਬਿਰ ਬਿਨ ਅਬਦੁੱਲਾ ਇਹ ਜਾ ਕੇ ਪਹੁੰਚਣ ਖਾਲ ਬਿਨ ਮਖਲਦ ਕੋਲ ਮਿਸਰ ਦੇ ਅੰਦਰ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਸੁਣਿਆ ਹੈ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਇੱਕ ਪੈਗੰਬਰ ਦੀ ਹਦੀਸ ਹੈ ਉਹ ਸਾਰੇ ਬੰਦੇ ਫੌਤ ਹੋ ਚੁੱਕੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਕੋਲ ਇਹ ਹਦੀਸ ਸੀ ਤੁਸੀਂ ਮਨ ਹਦੀਸ ਸੁਣਾਓ ਇੱਕ ਹਦੀਸ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਅਰਬ ਦੇ ਵਿੱਚੋਂ ਚੱਲੇ ਮਿਸਰ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚੇ ਮੱਕਾ ਮਦੀਨਾ ਤੋਂ ਚੱਲੇ ਔਰ ਮਿਸਰ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚੇ ਇੱਕ ਹਦੀਸ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਇੱਕ ਹਦੀਸ ਜਾ ਕੇ ਸੁਣੀਏ ਤਵੱਜੋ ਫਰਮਾਈਏ ਉਹ ਹਦੀਸ ਕਿਹੜੀ ਹੈ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਸੁਨਤ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਕਰਦਾ ਹੈ ਮੇਰੀ ਸੁਨਤ ਤੇ ਅਮਲ ਕਰਦਾ ਹੈ ਉਹਨੂੰ ਪੁਰਾਣੇ ਦੌਰ ਦੀ ਕਿਸੇ ਜ਼ਿੰਦਾ ਦਰਗੋਰ ਬੱਚੀ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਕਰਨ ਦਾ ਜਿਤਨਾ ਸਵਾਬ ਮਿਲਦਾ ਹੈ ਇਵੇਂ ਸੁਨਤ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਕਰਨ ਦਾ ਸਵਾਬ ਮਿਲਦਾ ਹੈ ਸੁਨਤ ਪਰ ਜੀਓ ਸੁਨਤ ਪਰ ਮਰੋ ਸੁਨਤ ਫੈਲਾਓ ਸੁਨਤ ਕੇ ਲਈ ਲੋਕੋ ਕੋ ਬੁਲਾਓ ਸੁਨਤ ਕੋ ਫੈਲਾਓ ਲੋਕੋ ਸੁਸਤੀ ਛੋੜ ਦੋ ਮੁਬੱਲਿਗ ਬਨੋ ਸੁਸਤੀ ਛੋੜ ਦੋ ਸੁਨਤ ਕੇ ਦਾਈ ਬਨੋ ਸੁਸਤੀ ਛੋੜ ਦੋ ਆਪਣੀ ਬਸਤੀ ਇਲਾਕੋ ਮੇਂ ਆਪਣੀ ਦੋਸਤੀ ਯਾਰੀ ਮੇਂ ਹਰ ਬੰਦੇ ਕੋ ਹਦੀਸ ਸੁਣਾ ਦੋ ਸੁਨਤ ਸੁਣਾ ਦੋ ਸ਼ਰੀਅਤ ਸੁਣਾ ਦੋ ਤੌਹੀਦ ਕਾ ਪੈਗਾਮ ਦੇ ਦੋ ਸੁਣੋ ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ ਹਮ ਕੌਣ ਹੈ ਤਵੱਜੋ ਹਮ ਜਲਸਾ ਇਸਤਲਾਤ ਜਦੋਂ ਦੋ ਰਕਤ ਸਜਦਾ ਜਨਾਬ ਇੱਕ ਰਕਤ ਸਜਦਾ ਜਨਾਬ ਰਕਤ ਦੇ ਸਜਦਾ ਕਰਨੇ ਆ ਫਿਰ ਸਜਦੇ ਤੋਂ ਬਾਅਦ ਬਹਿ ਜਾਂਦੇ ਆ ਬੈਠਣ ਤੋਂ ਬਾਅਦ ਕੀ ਪੜ੍ਹਨੇ ਆ ਅੱਲਾਹੁਮਾ ਫਿਰ ਲਈ ਤਵੱਜੋ ਹਮ ਦੂਸਰਾ ਸਜਦਾ ਨਹੀਂ ਕਰਤੇ ਜਬ ਤੱਕ ਨਾ ਬੈਠੇ ਜਬ ਤੱਕ ਦੁਆ ਨਾ ਪੜੇ ਯੇ ਜ਼ਮਾਨਾ ਭੁੱਲ ਗਏ ਹੋ ਤੁਮ ਨਬੀ ਪਾਕ ਕੇ ਤਰੀਕੋ ਮੇਂ ਕਮਯਾਬੀ ਕਹਿਣੇ ਵਾਲੇ ਠੱਗੋ ਪੈਗੰਬਰ ਕੇ ਤਰੀਕੋ ਮੇਂ ਕਮਯਾਬੀ ਹੈ ਪੈਗੰਬਰ ਕੇ ਦਾਦਾਓਂ ਮੇਂ ਕਮਯਾਬੀ ਹੈ ਮੁਝੇ ਰੱਬੀ ਅਕਬਰ ਕੀ ਕਸਮ ਹੈ ਮਿੰਬਰ ਪੇ ਬੈਠਾ ਹੋ ਉਲਮਾ ਮੇਰੇ ਅਸਾਸਾ ਮੌਜੂਦ ਹੈ ਉਨਕੀ ਮੌਜੂਦਗੀ ਮੇਂ ਕਹਿਤਾ ਹੋ ਕਿ ਆਪ ਪੈਗੰਬਰ ਦੋ ਸਜਦੋ ਕੇ ਦਰਮਿਆਨ ਬੈਠਤੇ ਨਹੀਂ ਥੇ ਬੈਠ ਕੇ ਦੁਆ ਨਹੀਂ ਪੜ੍ਹਤੇ ਥੇ ਤੁਮਨੇ ਦੁਆ ਕੋ ਛੁਪਾਇਆ ਕਿਉਂ ਤੁਮਨੇ ਦੁਆ ਕੋ ਉਮਤ ਸੇ ਲੁਕਾਇਆ ਕਿਉਂ ਤੁਮਨੇ ਦੁਆ ਕੋ ਉਮਤ ਕੋ ਪੜ੍ਹਾਇਆ ਕਿਉਂ ਨਹੀਂ ਹਮ ਕਿਉਂ ਨਾ ਪੜ੍ਹਾਤੇ ਹਮ ਸੇ ਪੁੱਛਤੇ ਹੋ ਤੁਮ ਪੜ੍ਹਾਤੇ ਕਿਉਂ ਹਮ ਕਿਉਂ ਨਾ ਪੜ੍ਹਾਏ ਹਮ ਉੱਚੀ ਬੋਲੋ ਹਮ ਕੌਣ ਹੈ ਨਹੀਂ ਨਹੀਂ ਦਿਲ ਠੰਡਾ ਨਹੀਂ ਹੋਣਾ ਜਦ ਤੱਕ ਉੱਚੀ ਤੁਸਾਂ ਕਹਿਣਾ ਨਹੀਂ ਗੂੰਜ ਕੇ ਗਰਜ ਕੇ ਪਿਆਰ ਸੇ ਹਮ ਕੌਣ ਹੈ
اس لفظ کو جگا دو، اس لفظ سے اپنے اپنے سینہ تان کے کہا کرو میں تو کہا کروں لفظ سے مجھے یہ پیار، میری عقیدت یہ ہے اس لفظ کے بارے میں، اگر شریعت اجازت دیتی، اگر شریعت مجھے اجازت دیتی، قرآن و سنت میں اجازت نہیں، اگر اجازت ہوتی، دین میں دلیل ہوتی، اجازت ہوتی، میں اپنی اولاد اپنے ورثا کے ہاں یہ لکھ کے مرتا کہ میرے کفن پہ بھی لکھو اہل حدیث، نہ چھپاؤ گجو گونجو کیا کہو ہم کون ہیں اہل حدیث، اسی میں عزت ہے، یہ ہمارا نشان ہے، ہم اہل حدیث، کافروں کے مقابلے میں ہم ہیں مسلمین، کافروں کے مقابلے میں ہم ہیں مسلمین، مسلمانوں میں ہیں ہم، مسلمانوں میں ہیں ہم اہل حدیث، ہمارا لقب ہے اہل حدیث، ہماری صفت ہے اہل حدیث، ہماری پہچان ہے اہل حدیث، ہماری علامت ہے اہل حدیث، ہم جیتے ہیں حدیث کے لیے، مرتے ہیں حدیث مصطفیٰ کے لیے، توجہ فرمائیے کہ ان کون سی حدیث ہے جو ہم سنبھال کے بیٹھے، ایک رکعت پڑھ کے دوسری رکعت تو اٹھن تو پہلے تھوڑا جا بہ جانے ہاں، جنہوں جلسہ استراحت آمدن کوئی نہیں مانتا، نہ حنفی نہ شافعی نہ مالکی نہ حملی نہ جعفری، ہم ہی تو اہل، ہم ہی تو اہل حدیث، جو جلسہ استراحت کرتے ہیں حدیث کے مطابق، حدیث میں نہ ہو کبھی ممبر مصطفیٰ پہ نہیں چڑھوں گا، اور اگر حدیث میں ہو اور صحیح ہو تو پھر مجھے کہنے دو، تم چھپاتے ہو اور ہم اعلان کرتے ہیں یہ ہے مصطفیٰ کی حدیث اور ہم اس پہ عمل کرتے ہیں، ہم بولو اہل حدیث، حق اہل حدیث، سید سبتین شاہ نقوی صاحب، ہم میں اہل حدیث، اے آئے میرے نال لے، میں کونی آکھے میرا نعرہ مارے جی آپ پہ ماری جاتے ہیں، ہم میں بولو کون، اونچی بولو ہم کون ہیں، نہیں نہیں بھابھی ہو اج میں تن جان نہیں دینا، اج میں تن پڑھائی جانا ہے، تے پڑھائی جانا ہے، پڑھائی جانا ہے یا پڑھائی جانا ہے، پھر زندگی رہے یا نہ رہے، اونچی کو ہم کون ہیں، ہم کون اہل حدیث، ہم فرقہ وریت نہیں پھیلاتے، ہم اہل حدیث، ہم سنتے پھیلاتے، حدیثیں پھیلاتے، شریعت پھیلاتے، کوئی بات کہتے ہیں جو مصطفیٰ نے کہی ہے، ہمارے مسلک میں کوئی نئی بات نہیں، ہمارے مسلک میں کوئی بدعت نہیں، ہمارے مسلک میں کوئی نیا ورد وظیفہ نہیں، ہمارے مسلک میں کوئی جھوٹی روایت نہیں، ہم امین حدیث کے، ہمیں زمانہ کہتا ہے ہم کون ہیں، آن گونج پڑ جائے دونوں ہاتھ کھڑے ہو جائیں، ہم کون ہیں، اونچی بولو ہم کون ہیں، کیوں ہیں ہم اہل حدیث، بتاتا ہوں میں سنو تم، رات گزر جائے براتا، میں نہ تھکوں سنتے تم نہ سکو، کہتے ہم دونوں نہ تھکے، ہمیں زمانہ کہتا ہے ہم ہیں اہل حدیث ہیں، ہم اہل حدیث ہیں، ہمیں کیوں اہل حدیث ہیں، توجہ فرمائیے، ہمارا قصور بتلائیے، ہمارا جرم بتلائیے، ہمیں برا کیوں کہتے ہو، ہمارے جلسوں سے روکتے کیوں، قریب آتے کیوں نہیں ہے، بیٹھتے کیوں نہیں ہو، سنو ہم کیا دعوت دیتے ہیں، ہمیں زمانہ کیا کہتا ہے، ہم کون ہیں، ہم کہتے ہیں ہم اہل حدیث ہیں، کیوں، اس لیے کہ تم تشہد میں بیٹھتے ہو، ہم بھی نماز کے تشہد میں بیٹھتے ہیں، تم تشہد میں بیٹھے بیٹھے دونوں ہاتھ تمہارے جو ہیں وہ جناب رانوں پہ ہوتے ہیں، تم پڑھتے ہو التحیات للہ والصلوات الطیبات، السلام علیک یا نبی ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علینا وعلی عباد اللہ الصالحین، جب تم اشہد کہتے ہو تو انگلی کھڑی کر دیتے ہو، اشہد اللہ الہ الا اللہ پہ نیچے رکھ لیتے ہو، ہم اہل حدیث ہیں، ہم تشہد پہ اپنے دونوں ہاتھ گھٹنوں پہ رکھ لیتے ہیں، اور اس دائیں ہاتھ کو ہم ترپن کی شکل دے کے رکھتے ہیں، اس لیے کہ یہ حدیث میں ہے، ہم پورے تشہد میں انگلی ہلاتے رہتے ہیں، انگلی کھڑی رکھتے ہیں، چونکہ حدیث میں ہے، تم اشہدوں پہ انگلی اٹھاتے ہو، الا اللہ پہ رکھ دیتے ہو، پھیرے میں بیٹھ کے کہہ رہا ہوں، جرات سے کہہ رہا ہوں، ہمت سے کہہ رہا ہوں، علماء کی
کی موجودگی میں کہہ رہا ہوں صرف ایک حدیث، ہیرا کے لوگوں صرف ایک حدیث، پھر سن لو صرف ایک حدیث، اشہدو اللہ پہ ہاں انگلی کو پیغمبر نے اٹھایا ہو، اللہ پہ نیچے رکھ دیا ہو، حدیث تم پہ پیش کر دو، میں زندگی بھر تمہارے جوتے اٹھاتا رہوں گا، اور اگر تمہارے پاس حدیث نہ ہو، پیغمبر پورا تشہد انگلی ہلاتے رہتے تھے، انگلی اٹھائے رکھتے تھے، یہ حدیث اسی لیے ہم کرتے ہیں، تمہارے پاس حدیث نہیں ہے، تم کوئی اور نام رکھو، ہمیں کہنے دو زمانے کو ہم ہی ہیں، اسی بولو ہم ہی ہیں، ہم ہی ہیں اہل حدیث، تم نہیں اہل حدیث ہو، ہم اہل حدیث، ہم اہل سنت، ہمیں زمانہ کہتا ہے اہل حدیث، ہم حدیث پہ عمل کرتے ہیں، حدیث کو بیان کرتے ہیں، ہمارا ایمان حدیث ہے، ہمارا جینا حدیث ہے، ہمارا روح حدیث ہے، ہمارا اوڑھنا بچھونا حدیث ہے، ہمارا مسلک حدیث ہے، ہماری خوشی حدیث ہے، ہماری غمی حدیث ہے، حدیث کے بغیر گزارا نہیں ہے، زمانہ نہیں چل سکتا جب تک محمد کی زبان نہ ہو، زمانہ نہیں چل سکتا جب تک مصطفیٰ کا فرمان نہ ہو، ہمارے مدارس حدیث کے لیے، ہماری مساجد حدیث کے لیے، ہمارے طلباء حدیث کے لیے، ہمارے صدقات حدیث کے لیے، ہماری خیرات حدیث کے لیے، ہمارے جلسے حدیث کے لیے، ہمارے دروس حدیث کے لیے، ہمارا جناب مسلک منہج پیغمبر کی حدیث کے لیے، ہمارا اکٹھ حدیث کے لیے، آج کی کانفرنس ہماری پیغمبر کی حدیث کے لیے، اسی لیے تو ہمیں کہتا ہے زمانہ، اونچی بولو ہم کون ہیں، ہم کون ہیں اہل حدیث، سمجھنا ہے، آؤ نماز کی طرف اشارہ کرتا ہوں، رکوع پہ جائیے، رکوع پہ جا کے سبحان ربی العظیم پڑھیے، پڑھنے کے بعد سمع اللہ لمن حمدہ ربنا ولک الحمد، اللہ اکبر، ایک مولوی سمجھ لو بھلوال دا، بھلوال دا سمجھ لو پورے جہان دا، کچھ مولوی ہو جان جڑے سمع اللہ لمن حمدہ ربنا ولک الحمد، اللہ اکبر، میں پوچھنا چیڈا چھتی اللہ اکبر کیوں آ کے آئی، کہنے لگا اس واسطے کہ میں چوراں جے رکیا تے چوری کھل جائے گی، ان یہ چور ہوندے ان یہ چور تیز ہوندے، سمع اللہ لمن حمدہ ربنا ولک الحمد، اللہ اکبر، اللہ اکبر، فوری کیوں کہ آئی، چورا کدھر جانے، سن ربنا ولک الحمد، کیوں چوری کرنا ہے، حمدن اونچی پڑھیے، حمدن حمدن کثیرن طیبا مبارکن فیہ، تم چور ہو دعا کے، تم چور ہو حدیث کے، حمدن حمدن، ہماری نماز سمع اللہ لمن حمدہ ربنا ولک الحمد، حمدن حمدن کثیرن طیبا مبارکن فیہ، تسی پڑھو گے تے گل بنے گی، اونچی پڑھو حمدن، پڑھو ذرا میں اونچی پڑھو حمدن، میں ذرا آرام کر لوا، پڑھو حمدن، پڑھی جاؤ شاباش شاباش پڑھی جاؤ، میں گھرو آوا، حمدن حمدن کثیرن طیبا مبارکن فیہ، تسی پڑھی جاؤ، میں چائے پی آوا، حمدن اونچی پڑھو حمدن، مدنی بھائیو ذرا مل کے پڑھو حمدن، میٹھے میٹھے بھائیو پڑھو حمدن، نہ شرماؤ نہ جت کو نہ ڈرو، پڑھو حمدن کثیرن طیبا مبارکن فیہ، نماز پڑھا رہے نے مصطفیٰ، مگر ایک صحابی الفاظ پڑھنا ہے، آپ نے سلام پھیریا، نماز مکمل ہوئی، فرمایا میرے صحابہ جی ہاں یا رسول اللہ، کون تھا میرے پیچھے کچھ الفاظ پڑھنے والا، وہ ڈر گیا سہم گیا، فرمایا ڈرو نا فتوبا للغربا، ڈرو نا، اٹھو اٹھو خوشخبری سنو، فوشو مبشرا و نذیرا، اٹھو خوشخبری سنو، صحابی اٹھیا یا رسول اللہ میں سا میں سا، فرمایا 30 فرشتیاں تو اوپر تے 40 تو کم، یہ دے درمیان میں فرشتے ویکے، ہر فرشتہ لپکے آ رہے دوڑے آ رہے، یہ الفاظ اللہ کل میں لے جاواں گا، حمدن نہیں تن پڑھنی آندی نہیں، حمدن حمدن کثیرن طیبا مبارکن فیہ، گونج پہ جائے حمدن،
ایک بندہ پڑھے تی تے چالی فرشتے آ جاندے نے، جدوں سارے پڑھو گے بندے تھوڑے، فرحمدن کثیرن فرشتے آ گئے، فرشتے آ گئے اچھی پڑھو حمدن فرشتے آ جاندے نے، اے فرشتے کلمات رب کو لے کے جاندے نے۔ ایک مولوی پوچھدا ہے ہن وی آندے نے یا نہیں، میں کہ ہن وی آندے، جنے کدے ویکھے جے، میں کیا ویکھے نہیں، جڑے آندے ہیں میں کہ جی آندے، جڑے ویکھے جے میں کہ ویکھے نہیں، جڑے آندے ہیں میں کہ جی آندے، جڑے ویکھے جے میں کہ اللہ دی قسم میں نہیں ویکھے، جڑے آندے ہیں میں کہ جی آندے، جڑے پھر تن کیویں یقین، میں کہ سن لے ہماری عقید بیرا دے لوگو، سنو ہماری عقید، فرشتے ہم اپنی آنکھوں سے دیکھ لیں اتر رہے، جب ہم یہ الفاظ پڑھیں اپنے دیکھنے پر اتنا یقین نہیں جتنا محمد کی زبان پہ یقین۔ حمدن کثیرن طیبن مبارکن فیہ، تواڈیاں مسجداں خالی نے حمدن، فرشتے نال بھریاں نے حمدن، اچھی بولو حمدن، حمدن کثیرن طیبن مبارکن فیہ، بھری ہوئی ہے مساجد حمدن کہن والیاں دی تے اچھی آمی، حمدن کثیرن طیبم طیبم مبارکن فیہ۔ اے جو الفاظ پڑھتے ہیں کہنے لگے کیوں پڑھتے ہو، پیغمبر کے صحابی نے پڑھے تھے، میں کہا پیغمبر نے مور لگا دی، اب ہم پڑھتے رہیں گے کیونکہ ہم پڑھتے رہیں گے کیونکہ ہم، نہ چھپاؤ اس نام کو ہم، مسلوں کے اوپر لکھو ہم اہل عزیز، چوکوں پہ لکھو ہم اہل عزیز، مین روڈ پہ مسجد کا بورڈ لگاؤ لکھو ہم ہم اہل عزیز۔ ہم تو آخری نماز کی آخری تشہد میں تبرک بیٹھ کے تے ہیں، کیوں آج تک سنت کو زندہ رکھا ہوا، کیونکہ ہم اہل عزیز فجر کی سنتیں پڑھ کے ہمارے رقبہ میں مسجد میں دائیں کروٹ لیٹ جاتے ہیں، کیونکہ پیغمبر ایسے لیٹے، ہم نے آج تک اس ادا کو بھی نہیں مٹنے دیا، اس لیے کہ ہم اہل عزیز، ہم جرابوں پہ مسا کرتے، ہمارے سوا رب کی زمین پہ جرابوں پہ مسا کوئی نہیں کرتا، باب المسع علی الجورب ابن خزیمہ میں باب موجود ہے، میرے محبوب نے کپڑوں کی اون کے کپڑوں کی جرابوں پہ مسا کی ہے، تو موزوں پہ کرتے ہو، ہم موزوں پہ بھی مسا کرتے ہیں، جرابوں پہ بھی کرتے ہیں، کہتے ہیں جرابوں پہ کیوں کرتے ہو، جواب ایک ہی کافی ہے کہ ہم اہل عزیز۔ جب بارش ہو، بارش میں ہم زور عصر مغرب اکٹھے شاہ اکٹھی نماز پڑھ لیتے ہیں، اس لیے کہ ایسا ہی ثابت ہے، ہم اہل عزیز سفر میں زور عصر مغرب شاہ ہم اکٹھی پڑھتے ہیں، عرفات میں زور عصر مغرب شاہ زور تے عصر ہم اکٹھی پڑھتے ہیں، مغرب شاہ جا کے مزدلفہ میں ہم اکٹھی پڑھتے ہیں، اس لیے کہ ہم اہل عزیز۔ ہم اذان کے بعد درود پڑھتے ہیں ابراہیمی، کیونکہ ہم اہل عزیز، اللہ رب ہذہ دعوت تامہ، یہ دعا پڑھتے ہیں نماز اذان کے بعد، ہم اہل عزیز، ہم پنجابی اردو میں نیت نہیں نماز کی کرتے، اس لیے کہ ہم اہل عزیز، جنازے میں ہم فاتحہ پڑھتے ہیں کیونکہ صحیح البخاری میں ہم اہل عزیز جنازے کے دوسری تکبیر میں درود پڑھتے ہیں، ابراہیمی کے ہم اہل عزیز تیسری تکبیر کے بعد دعائیں مسنونہ پڑھتے ہیں، ہم اہل عزیز ہم جنازے میں چوتھی تکبیر کے بعد سلام کہتے ہیں، اس لیے کہ ہم اہل عزیز پاؤں سے پاؤں جوڑتے ہیں، اس لیے کہ ہم اہل عزیز کبھی ہم بارش میں اللہ صلو فی الرحال کہہ کے کہتے ہیں جاؤ نماز گا
گھروں میں پڑھ لو، اس لیے کہ ہم اہل حدیث، کبھی کاری اذان کہتے ہیں کبھی دوری اذان، اس لیے کہ ہم اہل حدیث دوری تکبیر کہتے ہیں دوری اذان کہتے ہیں، جب اکاری اذان کہتے ہیں اکاری تکبیر کو آج تک زندہ لیے بیٹھے ہیں، اس لیے کہ ہم اہل حدیث ہیں، حدیث جاری ہے، سنت جاری ہے، اس کے رکھوالے ہم، چوکیدار ہم، نگران ہم، محافظ ہم ہیں انشاءاللہ، جب تک ایک بچہ بھی زندہ ہے اہل حدیث کا، پیغمبر کی حدیث پہ عمل ہوتا رہے گا، یہ عمل جاری رہے گا، اسی دعوت کے لیے جب ہم تجھ کو بلائے پھر لے آؤ گے تشریف انشاءاللہ. 26 اپریل کو انشاءاللہ مقام حیات میں ایک دفعہ پھر ہم ہوں گے انشاءاللہ. 26 اپریل کو مغرب کے بعد ہم پھر اکٹھے ہوں گے انشاءاللہ. اہل حدیث جو آئے گا وہ ہاتھ کھڑا کرے، جھوٹا وعدہ نہیں کرنا، جڑا نہیں آنا نہ کرے، نہیں جھوٹا وعدہ نہیں کرنا، پھر ہاتھ تھلے کرو، سارے ہاتھ تھلے کرو. 26 اپریل مغرب کے بعد جڑا مقامی یاد پڑے گا، شیخ الحدیث مولا عبداللہ ناصر رحمان صاحب درس بخاری سنے گا، بس وہ ہاتھ کھڑا کرے، طلبا بھی رہن دو، تسا تو اتے ہی ہونا ہے، تو اس مطلب 5-7 بندے آؤ گے، باقی سارے کہڑے ہو، کوئی اور مال آؤ، ہوں تو سارا کہوا ہے ہم کون ہیں. انشاءاللہ ہم سارے وہاں 26 اپریل کو اکٹھے ہوں گے، سارے مل کے انشاءاللہ صحیح البخاری کو سنیں گے، اس لیے کہ ہم اسی پہ زندہ رہو، اسی پہ جیو، یہی پیغام لے کے چلو. اللہ مجھے اور آپ کو توفیق بخشے. اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم وسائر المسلمین وآخر دعوانا الحمد للہ رب العالمین. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اے اللہ ہم سب کے گناہ معاف فرما، یا اللہ ہمارا صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ جو مسلمان فوت ہو چکے اللہ ان کے جنت میں درجات بلند فرما، اللہ اس بیرہ کی ہماری مسجد کے جو مسلمان بزرگ جماعتی فوت ہو چکے اللہ جو مجھے یاد ہے نہیں یاد اللہ ان کے سب کے جنت میں درجات بلند فرما. اللہ محترم علی نذیر صاحب، ڈی ایس پی صاحب جو فوت ہوئے ہیں اس مسجد کے بانی مبانی، اللہ ان کی قبر کو جنت کا باغ بنا دے. اللہ ان کے بھائی دونوں فوت ہو چکے اللہ ان کے جنت میں درجات بلند فرما. ان کی ہمشیرہ محترمہ فوت ہوئی اللہ اس پورے خاندان پر اپنی رحمت نازل فرما. اللہ نے ابتدا میں مسلک کا جماعت کا انتہا کا ساتھ دیا اللہ ان پر اپنی رحمت نازل فرما، ان کی قبروں کو جنت کے باغ بنا. اللہ جو اس وقت جماعت کو مسجد کو سنبھال کے بیٹھے سے ادارے کو اللہ ان پر اپنی رحمت نازل فرما. حضرت قاری صاحب اور ان کے ساتھی ملک صاحب اور بھائی ارشد صاحب اور جتنے محترم حضرت انور شاہ صاحب اور ڈاکٹر صاحب دیگر جتنے بھی ساتھی بزرگ جماعتی یہاں موجود ہیں نہیں موجود، اللہ سب کی محنتیں اپنی بارگاہ میں قبول فرما. اللہ جس ساتھی نے اس مسئلہ سے جماعت پروگرام کے لیے اس کانفرنس کے لیے جتنا ساتھ دیا، جتنا وقت دیا، جتنا پیسہ خرچ کیا اللہ ان کے مال میں گھر میں رزق اولاد میں برکتیں عطا فرما. اللہ اس گرمی کی شدت میں، موسم کی سختی میں اللہ تیرے بندے دور دراز کے راستوں کے سفر اور سختوں برداشت کر کے آئے، اللہ ان سب کا آنا قبول فرما، اللہ ہم سب کا بیٹھنا سننا سنانا قبول فرما، اللہ ہماری نجات کا، بخشش کا، مغفرت کا سبب بنا، اللہ ہماری اولادوں کو نمازی بنا، صالح بنا، والدین کی آنکھوں کی ٹھنڈک بنا، جن کو اولاد نہیں دی اللہ انہیں والدین کا فرما بردار بلا. اللہ جامع امام بخاری اس کے اساتذہ اس کے طلبہ اللہ جتنے بھی تشریف لے آئے سب کا آنا قبول فرما، دنیا آخرت سب کی سوار دے اللہ، سب کے گھروں میں اپنی رحمت نازل فرما. اللہ جو اس فتنوں کے دور میں تیرے دین کے لیے اکٹھے ہیں اللہ ان سب کا اکٹھا ہونا اپنی برگاہ میں قبول فرما دے. اللہ جتنے پریشانیاں مسائل ہیں اللہ ان کو دور فرما دے. اللہ جتنے بھی معاملات میں پریشانیاں اللہ اپنی رحمت سے دور فرما. اللہ ہمارے لیے آسانیاں پیدا فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم. وصلى الله تعالى على رسول خير خلقه محمد وعلى اله وصحبه اجمعين.